الدقيقة تنقروس تم الشيفري وذي ولا ما مربط اللي اسمع ما مربط بعرف اللي بور بوكو فوق لابارتي فوق الماتش فوق الماتش تلاميذ كومبليتمون الشيفري ما مربط اللي بور بوكو ولا يرنا 4 مينوت تقرا 3 مينوت يحبس سي با نورمال هكا الله غالب بس خسر جيسكا يونس فوالا دوماج دونك تخسر يونس وين غير ولاش يند بشير محمد الدم وحدو كروطرو بير نويل توس فول ديبار دو فيلو دي كومبري من لا الجينيريا ودني غير راجي مكينين قرار جي توجور اسبوار باش لا جي اس كا تربح باش لا جي اس كا تافونسي رزد فيلو دن كيسي ماني وكريتيكاتيد ديجا بار الباسي قرر نضمع باش اديسكن العلم ينس فينالمون ولاش نقراس بوتيتر سي باسكو لا كاليتي دي جوار يعني نسعى لا جي اس كا ولاش دو سوق منارا دونك لي ريكروتمون خدمن لي مويان يفكاسن شلوت من اللي يخدم يفكاسن لي مويان يبوت دي زيكيب يثني سونطرينين الصباح تمديت تنعتا سوق من دونك تورا النظام ماشي اما كان يروح نضد لعبه ماشي ذنكيني هكذا ما عندك فوالا دونك تسكيني دونك تخسر لا جي اس كا مالوروزمون يونس وين غير ولاش قلنا عمر حمادي تمدينة الجزائر ثمانات ذي بلوغين دونك اياكي غادي جي اس كا بالك دوال غير 5e بوزيسيون نا 6e بوزيسيون هكايا ذي تيلغوها فوالا ان شاء الله دوالنا الزات وحريش وسين ونات ان شاء الله ان شاء الله نسبر بها فوالا تنمرتيك ميرسي ما الا ورد يسول النظام ميرسي بوكو بونسواري على خير دونك هكاكي تفوك تمليليت اودي سوالن ازول الو ازول لا سلامة ازول الدموحن لا سلام صافا نودي سوالن الحكيم الدمو حكيم لا سلامك حكيم صافا الله يسلمك الدمو صافا الحمد لله الدمو تشيني صحابه كل صافا الحمد لله همك ولا الماتش ولا ولا الماتش والو الزرار ولا شي والله والله عارف فرجا تولد الناس واسوا الدموحن والله ذا شو كيعجبنا نتقص ولاش شويه ماركين ولاش تقارن كان باروك جني الناس فامضيه ولاش شويه ماركين موثن ولاش يعني اللي يسمى تلعب سندي ولكن لا كوب دافريك وي تلعب سندي ولكن انت تربح وي ولاش لاطاكني تموت ولا شوف يا بالك انك جنيهم وي ولاش الدم محمد كان داش خدمه سي تملك شويه كان سكوسا كي زرع وي ما تكمل كي ما تبوتش كان توالي وي خط اللي اسمه سنقل وقل 23 وي صافي يوارد انا تضرب فينا وسكوسا دان وي تضرب فينا وسكوسا دان انا نروح نتنا في ام بوانا في 2 بوانا في 3 بوا وي يعني ما زالت في الطوف اللي اسمه في الطوف ولا الطوف تلعب وي ابسوليومون تلعب ولا عارف تلعب اللي اسمه توجور الزداد سا سي تاكتيك اش كيتات ابسوليومون وكذا كيثورا نقل يحمل ماتش مثلا ما كذا يحمل ماتش ابري صبنا خصينا في سيكيرت وي دوزيام ميطوا كذا شويه هكاكيا ولا قد يركريتي لي جوار لا ولا قد ياوي ثاني بوي داين دي بوي ثورا نرجو يبوي داين دي بوي ثورا يبود شي واقع خطا بوي ثلاثه ثلاثه
خاطر ذو لي جوار سورتو اسكوس وايض وي اسكوس وايض نقول كان شامبيون لا كوب دالجيري لا كوب دافريك ثلاث الحوايج في تيكلت وي ولا اسكوس كان يفر ما كان شامبيونا ابسوليومون ما ذاك راه شويه لما ذو سد كان كاين بزهار وي فما وي دالجيري تو خسرونت توجور وي تاك ناس نخسر مش طاحقي وي اش اخذ الافكار باينين عند محمد ان شاء الله الحمد لله مثل بخير نجيك لهنا ميرسي بوكو يلا ميرسي مكاستر قالها لي يد محمد صح يد محمد ميرسي ميرسي هكا أصوات غرون أصوات غرون لا سلامة غنيوة ألو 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 امسي خير الدموحة أمس خير لا سلامة نوكني عبد الحق عبد الحق لا سلامك عبد الحق صافا صافا كي هنا ربي كشيني صافا صافا الحمد لله أخلاق صافا شبيه ربي طلب بون مين شوية صافا ميو يكسا شوية وتشوت تنقص مازال في التسجيل والله مازال الحمد لله انا صافا الهورا جي باسي ان شاء الله بيان سور سي ليسونسيال ان شاء الله l'essentiel on vient de voir le match on a vu le match franchement oui bon quand on voit l'adversaire Yusma aujourd'hui quand on voit la réalité والله ils sont prenables oui ils sont prenables parce que ça sent première mi-temps ça veut dire la possession de balle les tentatives des actions par exemple d'essayer la GSK mais la finition manque de créativité la précipitation des longues balles la cohésion les automatismes et la cohésion il faut jouer court oui et il faut jouer court mais je pense ils s'entraînent ils ont une tactique, un schéma tactique, comment circuler le ballon, à l'image de Parado. Et circuler le ballon. On parle de formateur. On parle de formateur. On parle de directeur technique. On parle d'entraîneur. Plus Monsieur Karouf, il est exigeant, on le voit, il est exigeant, tout ça. Mais je me pose question. Pour circuler la balle sur le rectangle vert, vous n'arrivez pas à circuler la balle convenablement pour réaliser, de faire une action nette à marquer, tout ça. À quoi ça sert de jeter les balles aériennes, tout ça? C'est du gâchis. Mais ils étaient prenables, Yasma. Ils étaient fatigués. C'est ça. Oui. Mais je vois pas n'importe joueur, les meilleurs joueurs, je sais pas, ils vont cibler les meilleurs. Le problème, il faut avoir une philosophie du jeu. Absolument. Une philosophie de jeu. Il faut une ADN. Il faut avoir la JSK, un entraîneur ou tout le staff. Je parle en général, tout le staff. Il doit apporter leur touche. Comment la JSK produise le jeu depuis gardien jusqu'à 11, même les 22 joueurs qui sont présents sur le banc. On veut avoir du beau football, un jeu collectif. Ça, on ne joue pas le football, on joue collectif. On ne peut pas trop les individualités, s'ils en ont le potentiel acquis, tant mieux. Mais il faut le mettre en œuvre en collectif. Ça, c'est ça. Mais des fois, on se dit, l'adversaire tellement on n'a pas une philosophie du jeu collectif.
On perd des matchs bêtes. Apprendre à être patient. Apprendre à jouer collectif. Apprendre à réaliser des actions. Comment marquer? Ça se travaille. Ça, c'est dans les entraînements, dans la formation. C'est comme ça. Ça, c'est une année. À travers un stage bloqué, et tous les entraînements quotidiens, et ainsi de suite. Je me pose la question. Il y a un veille de match, mise en verre. Mais on a un objectif quand même. Il faut avoir un objectif. Tu ne vas pas faire le tourisme à Alger pour atteindre 0 point. Mais on avait de la place. Il y avait de la place. Mais malheureusement, on ne voit pas le changement. Ça veut dire la touche. La JSK, son jeu, le jeu de la JSK, pour l'instant, rien qui été changé. Rien qui été changé. On veut produire du bon jeu. On veut le collectif, jouer collectif, apprendre à jouer collectif. Si on perd, c'est pas grave. Mais on voit sur le terrain, on voit que les joueurs, ils jouent collectif. L'attaquant, son rôle. Le milieu, il joue son rôle. Les défenseurs, ils jouent son rôle. Le gardien, chacun sa place. Il joue ça. Et il apporte sa mission, sa tâche. C'est pas normal. On va pas continuer comme ça. C'est comme du bricolage, ça. تنميرتك عبد الحق لا ولدي سوى النظام دوماج سي نتساوي لي جوار نتساوي انفستير لي جوار انفستير دناوي مي il faut penser à faire un projet de jeu collectif indispensable. Il faut travailler le collectif. Voilà, pour aller loin, pour espérer de faire un grand club. Ça veut dire une formation de la jeune sportive de Kabylie. تنميرتك عبد الحق لا تزيد سوى النظام تنميرتك جنبو الجد merci beaucoup بسلامة تصيد سوالا donc on doit écouter un petit peu voilà تنميرتك عبد الحق merci beaucoup ميد السولض ميد كذا يدنا أصوات غرون ايوا أزول دموع السلام كان ودي سوالا مقران سيباري لا سلام كان مقران اسمح لي كان دقيقه كان مقران فادخل ميزو بوين لا ودي غادي سوالا يوني الصوت مم يا غادي يراول اشوف وتيد نطيفاره انت كنتظرام سوالا ديم دانن كل يوم شاكان سون تور دونك ولا يسخدمها وزميرات الزوره انا تسكوريا دونك يوين يصوض ينايا غير دير اول اكاي سفايبر يخدم دمو ينادى شوفو تجاوب في دارا يتصونيد ناوزرا كومون سا صون كيني جنايا كيني وين هادي غادي ادي صونيد هنا تطفى سي تو ذا يزمر هذا الخدمه دونك اسنين ما ترجوهم شاكان سون تور يصاحب كوني التورين ولا داوما ولا شو لا نخدمها مي زياده نيره ولا ذا يتديني كان باسكو كذا ويطيف دارا فينا ربح ولا قاره نبدو كي كان وانت ديني اتيديني هو كي يوم قرناس حسن وقيلا ويض الزواو يونا زواو ويض احمد حسين يديك تبدينا ينايد وكيد غاينا ديال اول ولا قاعده ديني ضربح اولني امشم يمدانا سولت تاع الدراري وتاع الدرارة ولا يخدمها الو ادنو غنى المقران لا سلامة كم قران يصير دم واحد كاين لقص والسوي كان كل يوم كان يسهل مدعد سي با غراف اي ماشي كاين اتصيد سوالا اما يكوبي يون لو بروميير دي كومبوزين وين راه داعدين انسي سبيت Exactement. Voilà, c'est tout. C'est pas la peine. Déjà, الفتى خليك
خليك تفضل يعطيك الصحه خلاك ديال الاول ديجا تي بوكو فما خاص اكزاجيري دامي فما يو ار يو هنا ذاك كدي شي كاع يرا والدينا ولا تغرق لا صح ولا قرا ديال البطل باسكو يخدم المنكر هي وي encore une déception là oui c'est une déception là tu vois là يتبادر بي بون سون وقع عندي الرايو c'est le moment le départ de Vilou il a pas apporté sa touche franchement voilà اللي ماشي قاعد نوكلي exactement ils ont joué la même chose que la même chose les longues balles ils ont resté sur on dirait il y a pas on s'arrête un entraîneur qui va au moment on va voir sa touche pas la GSK ils ont dominé mais ils ont dominé ce style il y a rien du tout ولا الجنود دو فون ولا شو صار كان بالون يصبح رون بالي دي بات اللي اسماء سي بروبابل ساكي اللي اسماء اللي با فورت اي مسير اسماء واحد تخدم ان لون فواياج تو نتايا فما سي لا جي اس كي نختار لا بروفيتي ما يروح لي ماتش مونغالي ولا نشوف فلوس على فين السيزون نشوف فلوس اللي بغا قاعد يصونوا هنا نو مي ابري تيسي دماج بدر باش كوسكي ما من حدد لا تروازيام بلاصه مع دوزيام بلاصه نلعب لا كوب دافريك déjà ça exploit absolument il faut pas espérer après on verra avec les nouveaux guides peut-être ils vont faire quelque chose oui après on verra on signe un niveau c'est vrai ils sont dans la savage حاجه يقول لعبنا لا بالون donc déjà pour les récupérer physiquement je sais pas vraiment on peut pas juger madame مع اللاعبين وزمان rien du tout aussi moi j'étais signalé bon c'est pas ça c'est toujours ça reste mon avis حمرون شباب ضرب سي الممثل شطح مثلا البون توش وما il va goûter un petit peu parce que Asagui là aujourd'hui là aussi la même chose il va pas jouer franchement il va pas jouer voilà ان شاء الله دابا كاس ان شاء الله امر سجلت شويه ان شاء الله ان شاء الله تسجل ان شاء الله لا تعطينا غير فيك باسكو تسجل انا كتسوالن دونك يعطيك صحه دابا يعطيك صحه وتجافر ماما هكذاك ديجا خدمنا شهور الحقيقه دابا يعطيك صحه تنمرتيك ميرسي بوكو نجاوب لهنا صح واحد بايض تنمرتيك ميرسي بوكو اتصور غورون لو بروشان ترى مع غيمة مراد دي سيول ترى مراد يصير دي سيول مراد ما يبغى دي سيول ما يتفضل الانسان اخلاق ذكي هاي مراد هاي ما يذكر الدنيا مراد اللي مشخله العيد اسمه ولاش فلاس هادي والد دياوين ما يبغى دياوين مراد زمرات سيول هذا كيني فوالا هاي مراد ماشي نسى الزول الو لا سلامة الزول صالح سي موريال لا سلامك الصالح عمك صافا الله يسلمك صافا داموس قرار نتنساو لا نتابع على ليميسيون كل عام نتابع شاك جور شو شاك فوا ينادني نانتي ويا دونك سي با لا بين دو نساو البردان جويه تذكراين دابا سي با لا بين ريبيتي لا ميم شوز اتسيتيرا بصح فاهمة بصح والله على ساكي دامو زعما كسبت الماتش ولا كرا يساولن مي بور موا لا جياسكا ساكي جوي خدمنين الى قلب لسن لعبنكم ils ont dominé ils ont joué dans une moitié de terrain et voilà ضرب bien ساكي c'est Djiri Bilal qui a gagné tactiquement je pense que il a gagné son match parce que les joueurs كما بيخدم عيني لقب فلاس دومينين مي خسران سي با نورمال سي كوبي كولي الماتش نين رجع ميني امثل دومينين يا معنى خسران سي با نورمال
c'est ça. C'est fallait trouver la solution tactique sur le terrain. Mais par contre, je voulais la souligner, c'est le troisième match l'arbitrage quand même, il a influencé. Mais il a sifflé le penalty Iliasma qui pour moi n'est pas vraiment un penalty. Il aurait dû siffler le même penalty l'arbitre. Les deux penalties, ils sont valables. Les deux. Soit ils sont valables tous les deux, soit ils ne sont pas valables. Voilà, c'est vrai, absolument. Ouais. Et puis, il y a un autre fait marquant, ça n'a pas influencé le match. Le geste Miftar, c'est vraiment pas bien pour un joueur de sa trempe. Absolument. Il y a des gens qui veulent le départ de Villoudi qui ne comptent personnellement. Ou alors, je suis contre un départ la saison. Il faut laisser finir sa saison. Il me reste à la fin de saison. Puis, mais parce que j'aime pas qu'il y ait des départs qui en milieu de saison. Un peu c'est des camels et puis on va voir. Peut-être que Karouf il va apporter sa touche. Absolument. Parce qu'il y a des staffs techniques, mais voilà. Absolument. Merci beaucoup, M. Saoulot. بسلامة ميرسي بوكو ادينا كان عزول الو اخر فلو اخر راني محسن لا سلامك الصباح الحمد لله انواع الودي سوالن جمال الباري جمال ديال باري غتسوق شاك فوا تسوق الا قيرنا الا قتدينيم باسكو مرد يسيول يوان الا قويضه زرنا ودي سولن باسكو مولاش مونين قرا ودي سولن ودينا راه ودي سولن ام تشكي ديون كان يدي سولن يتعاود فهم ضمك اكزاكتومون دونك جمال الباري شعبان دي بروكسل وهذاك انظر راني دونتيفي ان تي بو ان ودي سولن دونك خاص هذا عقلا لو اذا عقلا والفاطنه التصويت الا نيرنا النصري لوكسمبورغ محمودي كندا علي دي فرنسا لو اذا والفاطن هذا ولي غيروا تفين دي اسمه ونسدي هنا وتنسوارو مي لو يفو لو ريبيتي يفو تيدينيم هذا ما كان سي بارابور سا تسنات فاكن هذا ديني ديال الطوب ديال الشاطون ديريكت كينيا فغي غاديني غيود دي سكين دي هنا الا قد ان مسفهم مليح لو شاطون ديريكت ويدي هنا سي اون اكسبرسيون فكد لي زارغيومون اني داينات اني داشي تبغي تيدينيض كتبيتي دي يا با دو بروبليم مي باش تروح دينيض يا ولا في حد لي جوار نا ريسبونسابل نا سينا سي با دو ليكسبرسيون سينا سا نا ريان افوار فهمت دونك وذاك النير ما يكملك اول سين هادي يخدمك النير اتبلوكي 300 سكوند ومن بعد تبلوكي ديفينيتيفمون يا ما وقتها تيدارا دونك il vaut mieux يوني ما غادي يخدم دي هنا الناس غادي يخدم دي زارغيومون غادي كريتيكي يعجبن مي غادي يفك دي زارغيومون مي ماشي غادي يوت حد اللي ريسبونسابل نا حتى الجوار دينيه راه هو الفلاسنا ونو ساعد دايره دونك الا غنخدم ميم لو شاطون ديريكت يقيم دز دكان فوالا الصواد غورك يا جمال Ouais, vrai, Canada, pour le match ils ont fait un bon match. Ce que j'ai vu, vraiment, ils ont fait un bon match. Il manque de finition au Marquinera. Sinon, ils ont un système de un jeu. Vraiment, ça commence à avoir la patte. Oui. Ça commence à avoir la patte. Ils ont fait un bon match. Ils ont dominé l'adversaire. Domination totale. L'adversaire il est faible, il faut dire ce qu'il y a. Après, خصوصا les buts. Je sais pas, je sais marqué à la dégue خصوصا. Sinon, il manque un peu sur le terrain dire mais ils sont en bonne voie. La bonne voie, vraiment, c'est. لاعبين Sincèrement, تدومينين mais il n'y a rien. Voilà, ça veut dire ils sont pas confiants, quoi. Voilà. Mais ça va, ils font un bon jeu. D'ailleurs, la chaîne qui est Katarina, ils ont
Ils ont félicité l'équipe, ils ont fait un bon. Ils ne méritent pas de perdre. Oui. Voilà, et ils ont vraiment, ils ont. Absolument. L'équipe a gagné le match. Voilà. Effectivement, ils sont. En souhaitant qu'avec l'arrivée des normalement, ça devrait aller. Absolument. Inch'Allah. Inch'Allah, داوين كرة جديد. Après, le score a gagné, il ne mérite pas, sincèrement, il ne mérite pas de perdre. Oui. Non, il ne mérite pas de perdre. Voilà, c'est ça. حالة تلعب ballon bien adversaire voilà, après il va prendre les 3 points. C'est ça, sinon à part ça, c'est Absolument. Sincèrement, tu vas dire que le chat qui te vient de dîner, l'équipe faible, l'équipe ACA. Sincèrement, je les critique pas sur leur avis, mais ils sont à côté de la plaque. Ils ont une bonne équipe, ils ont fait un bon jeu, ils ont fait de leur mieux, voilà, ils ont dominé l'adversaire. Voilà, il n'y a pas de but. Voilà, la relève, comme on dit. Il faut travailler devant le but. Il faut travailler pour les avoir. Voilà. Absolument. Absolument. Voilà, les gars, merci beaucoup, merci Saoulot. Voilà. Merci beaucoup. الصواد غورون مثبام هذا تسولم بوعلم هزول الدموع هزول صفا لا سلامك صفا الحمد لله هنيوان بوعلم ذي القاسم بوجيما ذي القاسم دي بوجيما لا سلامك في القاسم صفا صفا الدموع صفا الحمد لله هخلا Là, voilà, j'ai vu le match bien. Malheureusement, نخسر mais très rare الحال parce que نلعب bien. Oui. تلوث الحاجة صغاري الحال مليح. Le geste من مفتاح. Oui. Il aurait dû être في carton rouge direct. Il a pas besoin de 5 matchs. بصح. Dans le football ما تكره يون. ما صار الحاجة غاك ديون. Dans le match, sur le rectangle vert, on doit être fair play. Absolument. Parce qu'il y a le geste ni, يزمر الديسكال هو اللي قال لي سبورتر. Bien sûr. Bien sûr. فهمتي؟ Oui. Ce n'est qu'un match de football. Oui. C'est des frères. Normalement, c'est une fête. Absolument. C'est les deux équipes le même niveau. Oui. Déjà, il a fait 2 gestes. Le premier geste, c'est سايح. اللي était sur le coude. وزراش في رمي في كاس كارطون جون خطي. Le deuxième, تاقيك دنيغ الاربيتر اللي ني با لوان واللي جيست اللي مي تيخدم يخزر الاربيتر يخزر مفتاح يتسوى الاربيتر. مثلا الدهني كيتخزر الاربيتر مي ولا غير الدهني يتخزر غير ما يولات الاربيتر انا خاطيم سي ولا اختي باسكو لا تيليفزيون عاود الناس واحد 4 5 ماتش وي 4 فوا d'ailleurs les commentateurs il va être sanctionné par la FAF sûrement c'est possible par la bien sûr c'est grave là c'est grave le geste يخدم c'est grave parce que ça joue même sur les supporters mais les Medina attiquer il ne devrait pas faire ça un joueur de 34 ans quand même c'est grâce à la GSK c'est حقيقيين il ne devrait pas faire ça. La deuxième chose c'est le penalty justement Mozrezara c'est-à-dire que les commentateurs et télévision direct معليش et ben c'est un penalty عاود 5 fois c'est un penalty logique il doit être Non, c'est un penalty. Ivan, c'est un penalty. Mais l'arbitre, il est nous siffler. هناك speaker هناك le journaliste le commentateur هناك les 2 penalty. Le premier il est litigieux. Du moment qu'il a sifflé, si c'était un arbitre correct, il doit se racheter parce qu'il était près de l'action sur Belgharbi. Absolument. C'est un penalty. هذه siffler penalty, un score équitable, Absolument. dans sa conscience,
ثلاث وغدا شغل كنا دموع شغل اون بو ديرو نتخمم كنيض وي فهمت شغل كني نتخمم انا قدام قرار لا خاطر فو با باسكو l'arbitre ذا شو سي ان انديفيدي كوم لي زوتر يسعى لي فبلاس الناس يسعى لي طوندونس الناس يسعى يفو با جينيراليزي نكون يتساكي ليرورنا سي كانش جينيراليزي اسمع الحال l'arbitre بور ريزون بور ان autre يسعى اون طوندونس يسعى اون دون كونتر لا جي اس كا يسعى وزر ضمك حوايج كي نزمر نكشم ذاك السنت وتنتظر مي توجور ايتيل كو سي اون ايرور دو سا بار غادي يولي ان بينالتي غامينا وتيتسيفلارا فوالا الو الو وكي نسلغارا صوتي قرب روينا قرب الميكروينك وكي نسلارا سمحي يا دمو وكي نسلارا فوالا تنميرتي ميرسي بوكو هيا على بروشان ان شاء الله تنميرتي هيا بسلامة بسلامة صح اني اساس نسل الناس اودي سوالا هتزول هتزول لا قدامه زول لا سلامة نودي سوالا سفيان لا بلجيك سفيان يلا بلجيك لا سلامة كسفيان امك شنو سي ضد واحد اقلق يفوك الماتش تخسر جيسكا شويه المورال يصب شويه مالي انا حمد ربي معليش فوالا نحمد ربي بس يشكر ولا تلعب كومام ils ont bien joué enfin mais ils ont joué اكل سينا لويد في ناس هنا سي بيان ومن بعد ناس سي موفي ومن بعد ناس سي با موفي سي با بون دو تو فوالا جنتي ماشي ذا يشتاق ندم واحد ماشي ذا يشتاق يعني شحال يفردني كاين السوال ندم واحد وي بارتيسيبيتي سميس على الشان كاع يتكريا ذاك كاع يلها باش تخدم ذاك كاع باسكو خاطر عندي لك وقبيلي الا انا كيحمل لك طناس دي تينس يحمل لك كيفا كاع اقصو الجزائري مره ديال انت كيتموت في الجزائر وي الا انا كيتموت في الغربه انا كنخدم شغل مقرن خاطر كل يوم كيدي السفو لي زيدينس كل يوم ندي السفو ديال انت كاينين لا فوادينس بيتيتر سي ان بلوس ابسوليومون وي كيدي يسمح سيسنا لي سيبورتور جياسكا اون دور دو لا جياسكا ام كيتاناليزي ديال انت جياسكا سي ان بلوس باسكو خاطر جياسكا طاس لعيبه اللي تيحملن الور سي ان شونس ديال انتيك كذا غير ديال الخيضاكي كل يوم كادي اكسبريمي كل يوم كادي في كتاب مغلينس كل يوم كادي في لا فيزيون اون جينيرال هذا سي بيان بو ديال انتيك لا شاناكي je t'ajoute pas des fleurs non pas du tout je t'ajoute pas des fleurs merci oui ça باش كان كويس لناك مره ماشي كاين جوتير دي فلوريك تشينين وين بيتيت سي ان ميساج هذا يوضح وي لان فقراء الكلوب باكي كل يوم داك اللي يزيد دي بالك هذا القضن شي طاح صغوري هذا القضن شي طاح روايض ابسوليومون تفرات تيلي ابسوليومون هو العالي يعطيك صحه دونك الماتش بوسا كي دينا تسكر ذاك انا كيدوكر هكا باسكو حتى الله كيدينا ناخذ ميد فاتوره تسكر ذاك انا كيدوكر كان جا تليفوني نو الناس برونشار يوث لاشين يوتيوب ولا غلما هكا تسكر ذاك تسكر هكا لي زاكسيون وي كان صدري سي ميساجينو شريف ملال ماشي شريف ملال يعني يخدم يعني سكواس النفسيه ماشي يعني اثنا نكار نع سنين نعوين نعوا قدي جا ميدوغال مثل كجياس كاثوره كجين اتسني لي الراي سي بيان يمكن دا شو ميساج يوناس كا
جاسكا تلاعب بيان وين واقي. الو سي فلفل اغيد دياوي سي فلفل في نارسنال. وي امي ويقرا ماركي. لا فوالا نكوني نحوج ليكيب تقوم ماينات نحوج سي فلفل في نارسنال. ابسوليومون يسي استاذ قريح نلطق. هذا شو غاديني تنميرتي ميرسي بوكو تنمير. هذا انا موعد واكيد النوع كان ما ولا شغل في يعني ما ولاش كانوا غالف يعني هكا فيرفو فيرتوا. وي يعني اكيد يسولن يعني عيني تخدم ذاك كي يعطيك صحة تسكر يعني فوذ مقرن يعني وينات جياسكا تسكر دافوذي قبايليت تاكي تمزواروث مي هكا سرح شي طاح دي غنتيك وين يبغى ندي يهضر سرح تخرس دي يهضر هاثي نتسجى غادي يهضر شاكين يعني كدي يهضر يون اشحال راجل تنيض فورن كدرا اوليك مقوا باش يوندي ذكريره مسلاي ادي ذكريره يلا ذور واجي جاما سنين وين كان يتسوي يعني كينيا وين في نغلق دوينا يتسوي دويني نقرا شحال دافريد ادنا وين السوجي نهضر في السوجي نيو ومن بعد يروح يون هذا يوي فيران السوجي ما تشوف ونفنا فلاس ورنقيم اي خاطر نكوني اكيد تفهمها مليح نكوني لو جورناليزم ذا شوت لو جورناليزم باش تهضر في تمثلت الا قات تزرو دوك لي فوندمون تمثلت النيا دونك ما يهضر ديونا في كاش حاجه الا قات تزرو داشي لان دفير داشي لان هكا مي هذا يروح يونا يديش بدا السوجي لا كرا يروح تلا شويه تحرايمي تدقس اكيد تفهمها مليح اميك ليكو كرهاتن ادي روح الدموح ما معنيش اكيد تستقسيها تو كنوي غادي تستقسيها اون رابور افيك لو سوجي ومن بعد دينا سلي تقولنا نندكا دونك ادياوي اون فوس راديو سمحيه ادياوي راديو تروطوار تيساعد ذاك كاينين قرغسنا لا فوالا هذا مو عنده ايش تقول قبل ايش تقول ولا شكونا قبلنا كي دونيس باسكو خاطرك نقارن ترى ما تبغي تخمض الحاجه ترى نكون كندلو كنرجياس كاي تروح على الموضوع نظن كيك نقارن جياس كاي ترى اسكوس النفسيه يدو غالي يعني اللي الراي يعني يقلقن يكفزن اكن نقار فهمتي ترى اللحو ديداش مكرود مشطوح ما تفضي تفتوس هذا يتسالي اثن الحمد لله هذا 11 سنه ونروح على ارتفرق اثنا سكوسا بارتيسيبي سي ديجا بيان ابسوليومون مع الدايلي بول وين واقع الها سي بيان بو مي قابل جون سوي سور قابل هذا محال وي جياس كاتوري تفاي الحبس تنميرتيك انا الدرويه تصدي سوالن تهضر 7 دقائق ونص فوالا انه حرويه سلامينوك ويثمر زي تنميرتيك ميرسي بوكو صحيح انا بسلامه اصوض غرون ما تبغى تسولم أزول لا سلامة أمشي على باش نسمع عن سعيد والله صافا الحمد لله وين غادي يسولن رزقي سي تيزوزو لا سلامك رزقي صافا الله يسلمك كل سوال في الله ونسمع عن سعيد صافا الحمد لله توري فوق الماتش نبدا نتسميض نتو غالد العقل لنا على كل حال سي فري نزاك نتن اشو سي فريمون اون ديسيبسيون فوالا سي اون ديسيبسيون مي هكا il y a quand même du bon de football في سيكن قال فوالا هذه هي
malheureusement قلنا صح يعني بنادم مدني كان تيزيت يا ساتان جوار يفو لي متر هكذا قالوا سور بون sincèrement تولي باغ اكزومبل وين هذا شو il ne donne rien يعني كانت ميم كيني كونت tu vois un بالغربي un بنوح un بن صايح سي انكرويابل شحال كيفر لاطاك لي ستيريل ولاش ماضي sincèrement moi nerveux على سكيسيك زرارة ce qui lui en ce moment c'était prenable comme un bon sang de bon sang on avait la possibilité et le canal nul oui absolument au moins là sincèrement là قدينا صح يعني سفقنا يعني sincèrement là نفقع parce qu'on s'entendait à mieux لكن نقارن l'adversaire c'est pas un fou de guerre ولاش ساكي اللي اسمع يعني لازم ديني سير كان ولاش اللي اسمع ساكي on pouvait aisément نقارن gagner ماشي كان ماشي نول كان aisément gagner mais malheureusement l'attaque comme à son habitude oui il n'y a pas d'efficacité d'ailleurs exactement l'efficacité on dirait شي شوضر لك اسكو ولا تلعبنا لي زاتاكون كنلقى لي زونطرينمون هذا شو يبريبار بالي لي زاتاكون نظري مكان لا ميثود كي فاليد وي والبينالتي اللي كاتبه جو ديريك بن شعله يبوفي بيان ليفيتي يبوفي بيان ليفيتي يعني il n'est pas dans une décision qui n'est pas décisive باش كني pour provoquer la faute oui il pouvait bien il habite dans Niketaka il habite dans oui il a fermé les yeux dans Niketaka sur le penalty oui c'est ça et normalement c'est pour nous même le connaît c'est un penalty ومفتاح dans Niketaka يخدمك المفتاح ça l'honore pas vraiment c'est inadmissible oui الو وي كمل اولي سلايك ناك فريمون اين يخدمك لا فوتنيك خدمك المفتاح فريمون وي ولا قال ولكن كان بروفيسيونيل فريمون سي لا قال اللاعب دو تيت نورمالمون سانكسيوني لوردمون اللاعب في السوق لا قال تيخدمك سي دوماج السوناج باسكو يوسيس اكسبري يعني يوسيس مسكين اكسبري ماشي كان يعني طرد يعني ماشي بالعاني سي فولي C'est un geste prémédité que Oui. C'est un geste gratuit. Gratuitement, exactement, gratuitement. Inch'Allah, يعني إن شاء الله يبون se rattraper على كل حال contre le MCO. إن شاء الله يبون se rattraper. Absolument. إن شاء الله. وكذا أنا فولي قرز الناس ما حد ساعد يعطيك. Merci beaucoup. Merci ميرسي. Vraiment, c'est. سمحتي سي على كل حال tous les jours mais j'essaie d'appeler طون طون كنا قال الخير تاع الدينار كوا على الزهر الله غالب اتصي دي سوالنا اتص ولا يتصوض اكادي ثورة راه عندنا 99 ابل وسميرنا داعدين كويس نوذ ديالنا فولي قرزن الحصر ميرسي كفولي قرزن الحصر ميرسي بوكو ميرسي متسولة اي بسلامة لو تسولن جوسكا 10 فوا الناس الله غالب سي كوم سا أزول أزول لا سلامة أزول محمد بشيري لا سلامك يا محمد صبا بقاية سيدي سوالط لا سلامة والله صبا الحمد لله هميك تولى الماتش ولا شوية مازال نتخابي ولا on est un peu en retard par rapport à début de la saison parce qu'on s'est pas bien préparé par rapport à la saison 1. Oui. مازال peut-être le recrutement جديد peut-être دياوي كرا oui بالك دياوي كرا Et mais la GSK elle a été sanctionnée par son public. Les huit coloniaux là, ils ont vraiment touché le club parce que c'est un tour glide doute. Les résultats
Les résultats, c'est des résultats juste moyens. Oui. Mais avec le recrutement, normalement, il y aura du nouveau quand même. Il y aura du nouveau. On peut espérer à la troisième place. La première place, c'est un peu difficile. Oui. Parce que les joueurs recrutés ne sont pas compétitifs. لازم الوقت. Il faut du temps باش تهكيني ما ننسى. لازم الوقت. Ils ne sont pas compétitifs. Bon, c'est des bons joueurs. Oui. On les connaît presque tous. Surtout le Tunisien, c'est un bon joueur. Le Libyen, c'est un bon joueur. Même le Kenya, il est revenu de la blessure. Quand même, c'est un très bon joueur. Oui. Le problème de la GSK, c'est l'attaque. Oui. L'attaque, c'est l'attaque. Même si, la défense va aller, le gardien, c'est bon. Le milieu, il faut mais avec le retour de Rajini, avec le Adari, quand même, c'est un milieu royal, quand même. Absolument. Oui. Les choses, لازم نفكر الوقت. Mais les choses, le public, quand même, il devait être la GSK, quand même. Quand même, des années intuitifs de maintien. ثورة la période, à un moment, il faut accepter. Ça arrive, c'est simple. Absolument. Oui. Les gens qui ont les victoires, tirer 1-0, on est resté ça penalty quand même. C'est-à-dire que c'est une équipe vraiment, ça qui le but. Quand même, tu as le temps, tu as 90 minutes à marquer. Absolument. Mais là, il faut les comprendre. Ils sont actuellement, quand même, avec les résultats de la Coupe d'Afrique, avec la défaite de la Coupe d'Algérie, quand même, ils sont sous pression, quand même. Oui. Sous pression, mais le retour, espérons le match contre l'MCO, parce qu'à huis clos, l'MCO, actuellement, il est plus difficile que l'USMA. Oui. Espérons ils vont gagner. S'ils gagnent contre l'MCO, je suis optimiste pour le retour. Le retour, quand même, on peut faire des bons résultats, tout en sachant que la phase de retour, il est favorable à la GSK. Le premier match à domicile, le deuxième match à l'extérieur, tu as 2 matchs consécutifs à jouer à Tizi Ouzou. Donc, quand même, si le tournant, quand même, on peut quand même prétendre aux premières places. Oui. Mais il faut les encourager. J'ai tout le temps, j'ai fait l'université de Tizi Ouzou. J'ai vu la GSK avec les moments difficiles, les bons moments, où les titres. Quand même, لازم الوقت quand même. Et en plus, l'équipe payée, c'est-à-dire quand même. Oui. Et ça a l'ours quand même. Il faut lui laisser le temps pour travailler. Il faut lui laisser le temps de se tout le monde parle. On sent, je le connais, c'est un très bon entraîneur. Oui. Mais un bon entraîneur, il peut ne pas être l'entraîneur qu'il faut pour la GSK. Mais tu es un bon entraîneur, forcément, il va réussir avec la GSK. Peut-être il va réussir avec un autre club, avec la GSK, c'est un entraîneur vraiment très agressif. C'est-à-dire agressif, je te parle en termes de discipline ferme. Inch'Allah, ça va donner des bons résultats à l'avenir. Merci beaucoup. Allez, Philaman, bonne soirée. Allez, Philaman. Bonne soirée. على خير. على خير. الو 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 على السلامة. نعم الدم واحد. بونسوار. لا سلامة. هدر ديدنا واسمح سيسارة واندا نظن هدر ديدنا ديريكتومون. Non, il n'y a pas de souci à demander. Parce que voilà, parce que c'est la voix. Un avis. Voilà, à savoir غورك. يعطيك الصحة دم واحد. Déjà, je te remercie pour le travail que tu fais. Merci. Depuis que tu es là. Merci. Ça, vraiment, tu as rassemblé toute la famille GSK. Merci.
Et là, aujourd'hui, je voulais faire juste une analyse sur le match de l'USMA et Qaraha Al-Had. Oui. Mais là, je ne sais pas comment ça se fait. Une équipe qui joue, ça fait depuis qu'on est à chaque fois, l'arbitrage, il est contre nous. Oui. Ça fait 4 matchs, je pense. Oui, oui. Aïn Melilla, la Raja, Al-Sagir. À chaque fois, on a des pénaltys qui sont valables et ils sont pas sifflés en faveur de la GSK. Al-Sagir et Qaraha Al-Had. Il y a quelque chose. Il y a quelque chose. C'est pas vrai que la GSK, un match, 2 matchs, 3 matchs, 4 matchs, il y a toujours quelque chose qui ne va pas. اسمح لي هذا واحد ما نصحاني قد قرا. Et c'est une évidence. Il y a une choisie, effectivement, les arbitres, ils n'ont pas été en faveur de la GSK, mais il y a où il a les excuses de l'arbitre. Mais il a l'attaque, il est stérile, c'est pas avec des pénaltys à rebattre. C'est tout. أنا قدام واحد ماشي les excuses à دفع، mais les excuses à دفع أنا نكوني ما أنا نخسر. Par exemple, marqué marqué le but, première mi-temps, par penalty. On a quand même un effectif. Oui. C'est vrai, il n'est pas de haut niveau, mais derrière, il y a, ça veut dire, je veux dire, au niveau du banc de touche, il y a l'entraîneur, Karouf et tout ça. Comment ça se fait? On arrive jusqu'au 18 mètres de l'USMA, on te garde le ballon et qu'on n'a pas des joueurs qui ont 1m80, 93 à l'époque de Bouich, là, ça, tout ça. On a 1m70, ils ont dominé le match, mais pendant la guerre, c'est petite passe, 11 mireurs, à l'âme, nous, à chaque fois, contre la Raja, contre l'Ain Melilla, contre l'USMA, nous pouvons faire un arme, nous encaissons un but, un point de garabalo. C'est pas normal. Je sais pas, parce que ça, c'est un avis personnel. Bien sûr. Il y a un entraîneur, il y a tout un truc. Absolument. Après, Dina Sah, et il y a autre chose. Je ne sais pas si je peux vous donner un autre avis sur autre chose. Par exemple, je me suis des missions à Gattek Sahad mais je ne sais pas, derrière l'image, le numéro de téléphone, tout ça. Je ne sais pas combien ça coûte de faire, ça veut dire un tableau derrière avec la couleur de la GSK, avec des numéros que vous avez. Eswin GSK, Gimlah, tout ça, avec des couleurs jaune, vert et. C'est une critique constructive parce que donner des c'est une fiche qui ne coûte pas, je ne sais pas, avec le logo GSK, numéro de téléphone. Avec une belle chemise blanche, avec une belle cravate, et tu vas donner notre avis parce que l'émission très très bien. Et vous voulez que la critique constructive même dans la présentation. On est dans un 21e siècle, tout ça. Et là, quand je connais une belle image, je ne sais pas, dans toutes les émissions, télévision, je sais que tu n'as pas les moyens, tout ça, avec tout ça, mais tu as une belle truc, une belle chemise blanche bien cintrée, avec une belle cravate, tout ça, à te présenter notre émission, et nous connaissons qu'on est encouragé. Non, je suis. Je ne sais pas, je me permets de dire ça. فما كاين تبغي ناميليوري الديكور نخدم باش ديفي voilà un truc sérieuse un fond derrière toi avec des couleurs GSK avec des numéros de téléphone bien faits avec un truc et toi tu es là تهربي تريكوي نقر كل belle chemise cintrée mais شوفي سمعي انت وحده باش تغني pour l'émission que tu fais ما تبغى كي تجاوب سمحي mais j'ai pas un truc mais parce que moi je suis dans le domaine où العبد يدير en 21 siècle c'est facile c'est pas un truc
ça coûte pas de l'argent, mais ça coûte un peu. Même, je sais pas, je me lâche il va faire un effort pour qu'il te fasse, je sais pas, au niveau. معليش فهمك bien présenté فهمك تبغي الديكور اتنمليوري تبغي لا كاليتي دو ليماج تامليوري والله هذا محل ça coûte pas cher انا je peux donner mon numéro en dehors et je peux faire نروح en vacances juste un truc pour 15 jours un truc pour belle couleur et des bien trucs pour bien présenter notre club et notre chère région la Kabylie قلا يفاها العقل كل يفاها العقل خاصة كي قلا انت غاشي الغرفة ولنا وندينا والله اقسم بالله حاجة ربي كزران جاسكا تقبل جاسكا وش شباب ماني الكلوب كومون لا فاسون دو جوي يجو بيان مي على الاتاك يجو با على الاتاك اتقرب البالون اتقرب البالون سي كومون يقرا حالها صافي 5 ماتش اتقرب البالون اون هوتور او on a des les Algériens on n'est pas 1m96 on n'a pas des joueurs qui sont vraiment c'est pas des Abramovich pour donner à chaque fois les balles nous ne sommes pas des Anglais nous ne sommes pas des Anglais britanniques نلعب شوف لا voilà c'est vrai voilà le jeu un Messi là 1m60 من كيلو mais في تيتباس من بوالي 18 متر تفعل عقل تقرب كملت تيتباس avec provocation 18 متر خمس بينالتي تو سا mais 11 بيرات تقرب بالون mais فعل عقل منهم كيسان بتاع تقرب بالون non je sais pas comment les entraîneurs ils ont plus d'expérience tout ça c'est pas possible tous les gens ils ont remarqué ça تنمير تو suivant attention sur la journée de merci améliorer votre merci je vais y penser je vais essayer de répondre aux autres Nordin de Paris si tu veux garder mon numéro je t'appelle en privé très bien صح merci beaucoup Nordin تنميرتي صحة الدم merci beaucoup أصور ورد السولن ولا مخلوف في خدمة هذا مساج صنور من بعد تساعدي مخلوف هذا شد دورجستريتي هنا من بعد تساعدي مخلوف الو امس الخير دم محمد امس الخير لا سلامة غنودي السوالن هذا موسى دي الغاب لا سلامك موسى صافا وشو صابر الساكي والله ما صابر الساكي سان فا با الساكين واه non c'est la catastrophe قالوا صافا الساكيني non non c'est la catastrophe donc la catastrophe هناك ولاش تجي بوالي c'est un problème oui non faut pas dire un chèque déjà c'est comme si l'annonce c'est-à-dire il a justifié l'échec d'aujourd'hui c'est oui le joueur du match c'est Ben Chérifa. Il n'a rien à dire. Donc, c'est pas. Oui. Voilà, enfin, l'arrière-gauche, Torres Smith, ils ont bien joué. Oui. Mais la tactique d'aujourd'hui, j'ai jamais vu. Avec la tactique jamais vu. Aucune action pendant 90 minutes. Oui. Un adversaire faible. Oui. Une tactique, c'est grave, non, mais sur 5 matchs, tu marques qu'un but de carrière des attaquants Youdesh. Oui. C'est pas possible. Sur 5 matchs, tu as fait 5 matchs, aucun but marqué. Oui. On ne dit pas si les finitions, donc il y a un problème, je ne sais pas c'est quoi, je pense que c'est pas tactique. Mais, non, là, le libre, là, il n'y a rien, mais il a fait la même erreur que le Raja. Oui. Mais je me demande qu'est-ce qu'il fait Ouna Touran. Il faut poser la question à Ouna. Qu'est-ce qu'il fait, comment il s'appelle Joder, c'est, je pense, un technicien vidéo, quelque chose comme ça. Il faut qu'il nous dise qu'est-ce qui se passe. Qatar, de faire la même erreur 2 fois, c'est grave. Oui.
Non, طويل parce que apparemment اتصل بالسوالف لا راه تصيد السوالف تصيد تراجون لو ولد يسيانا تسولن ما ولاش 10 بثن وطفنا راه دونك الى قاس نسمع اما بغات جو ديباس لي 200 نعم فوالا دونك تقلق كي الناس لي زوطر هضران كان ديك الدارون دعني لقى الجنويه تسولن باش تقلقن d'autres sujets, il y a d'autres journées en Havara ici. Bien sûr, il n'y a pas de problème. aucun تاع السكي لا رياكسيون في الماتش كي كان كل يوم كيتوالي وخلاص. فوالا مازال وسان تصيك زعما ساكي مي بون يدينا صح. Il faut qu'il trouve une solution rapidement. Absolument. Bon, j'espère que le message sera staff technique sera des réactions pour voir comment ils vont faire. Voilà. Absolument. Bon, merci beaucoup. Merci بنت سولط. Voilà. أصوات غروني ويط وغانا دي السيول أخلاق ذاكيني سيادة دي السيول إلى محمود إلى أزول زولة محمد. لا سلامة كان ودي السوالن. أي سلمي. سمير شاكي سي بويرة. سمير بويرة لا سلامة كسمير صافا. صافا الحمد لله صافا دم. صافا أخلاق الحمد لله أخلاق يفوق الماتش 1-0. شاكي هذا محمد نتكلم شوية sur le plan tactique على حسب ثموسنين. وي صوت غورك. يمكن يتسمى لو كان لي لا بلاس لونترينور أكي جو سوري à sa place. Je vais faire rentrer Bounouani à la place de Nsayah. Oui. Jumani à la place de Belgharbi. Oui. Après, je vais faire jouer Bounouani en 10,5. Oui. Ben Shahir a découvert le côté de Nsayah. Oui. Ça va donner une autre dimension à l'équipe. Oui. On marque un peu. Absolument. Mais malheureusement, il se relève les attaquants de pointe en même temps. Oui. C'est pas normal. Si Chandler Belgharbi ياخذون هاكذ بانوح ومام طون نو سي با نورمال تساوينا راه بلوس. Oui. إلا l'attaquant de pointe Juma هذه بونوانات يسلعون 10,5 بن شاعر انا ديكوفري لو كوتي بن سايح ميكفى اسكمنا كني ليكيب اون فا ايغاليزي سي سور مي كوم لا غادا في خدمه كي سي سون شوا تاكتيك اون لو ريسبكت مي دي فوا يفو برونتر دي بونز انيسياتيف ماشي كي نكمل فوالا سي سا يفا دينا عندنا محمد ثموسني وصل البلان تاكتيك كي نولي على الماتش ميرسي تنميرتي فوالا ميرسي بوكو اي ثاني لا فيليسيتي عندنا محمد جو دوا فيليسيتي الجوار رايح وي مالك رايح il a fait un très bon match excellent match oui même la dernière action اللي انت تدي سوفين اون ديفونس يخدم دان سبرينت يوز داتاس يسوفي لاكسيوني وترموس ان دوزيام بوت. Vraiment, il a fait un très bon match au milieu de terrain. Oui. Et le point noir à Mohamed le match a le seul point noir, ça fait mal au cœur d'actionner. Il doit être sanctionné au moins 6 matchs, non plus. Absolument. Plus, voilà. C'est pas normal. C'est de la violence gratuite, c'est de la méchanceté gratuite. C'est pas normal. Voilà. C'est regrettable. 2020 مازال خدم لي جا ستمي سي لامونتابل زمرات تعمود زمرات تقمض فوالا دمو هي كيف يصدر هذا لوكا سي لامونتابل سي لامونتابل دو لا بار دان جوار ديكسبيريونس فريمون الا قاس في واحد 6 ماتش نغا سانكسيونينا لكن الا قلها دوا تتر ان اكزومبل سانكسيوني فريمون سيفيرمون absolument. Au plus, c'est vrai, il y a une action de pénalité pour la GSK. Bon, ça, c'est des erreurs d'arbitrage. Normalement, l'arbitre, c'est à nous de faire des occasions, c'est à nous de jouer. L'arbitre souffle dernier. Voilà, c'est tout. Absolument. Merci, bonne soirée. Bonne soirée. ميرسي. الصوت غرون ما تبغى ما تسولم مازال نتكمل داوي موال دونك نيلا جمرم انا تسولم داوي موال
الزول الدموح الزول سلام خدمت فيديو حامد سيمونيال إلا خدمت فيديو كي نتلاقى كي نولي كانت ولا كني سبيا راجل الدور تدور على الكاميرا كنا تدور كنا تدور راجل سالي شويه لا كاميرا سالي شويه لا كاميرا فوالا هكا سالي شويه هو سالو ديت فينا نروح نفوت يكمل فوالا كني غير طربيا كني غير طربيا اوكي فوالا ايوا اوكي فوالا كان كدر الكتوره حميد واخيلا ياه حميد سيمونيال حميد دي مونريال هذا نديكوفريت حميد دي مونريال لا بروميير فوا تنولى هذا كيني اون ديريكت دي مونريال امشي حميد تولى الماتش السام ولا الماتش شكاوك شي تسقسى على دابو هنا نعم لا شي كاكشي تسقسى الجي اس كا والله ما كازعت الفلاك ما باك هاكي يفو ها سي ولا الماتش اش اكيد تاكتيكمون نحوس شي طاح وي جو جوي كما اللي دينا يعني ستون رايح الى فيت ان تري بون ماتش فريمون وي فرحس فريمون الى وي et que je ne sais pas pourquoi l'attaque la manière de jouer. Des fois, c'est vrai à l'entraîneur, même les joueurs, ils sont l'intelligence du jeu. Ouais, ils peuvent créer des espaces, ils peuvent faire des choses. Tu vois, les grandes équipes en Europe, quand ils n'arrivent pas à percer, les attaquants, je peux le faire, les arrières latéraux, tu crées des espaces. Nous connaissons, des fois, tu vois, les deux avants sont de la même place. Ça joue la balle ici. Oui. Alors, donc, c'est la connexion. تروح la connexion, تروح la vidéo. تروح la vidéo. تروح la vidéo, je ne sais pas pourquoi, parce qu'à cause de la connexion. Ok, en tout cas, voilà. ولكن il n'y a pas de problème. كمل أولي, il n'y a pas de problème. L'entraîneur doit trouver des solutions vite. Je suis content, Juma Yougalut. Peut-être dans 2 temps, on va trouver ses repères. Oui. Avec les nouveaux joueurs. Oui. Allô? Oui, كاين سلة. Là, j'espère. Oui. L'arbitrage, il n'est pas vraiment mauvais. C'est vrai que le penalty, c'est un appréciation. Parce que le joueur Belralbi n'est pas vicieux dans l'action. Donc, quand il est structuré, il pouvait avoir un jet, c'est l'élan ici. Oui. Il y a avec. Non, mais il ne faut pas que. Il s'ordonne quand même. Il bouffe l'élan. Voilà, bien l'action. C'est à l'appréciation de l'arbitre. Oui. Oui. Le kilo, l'arbitrage, le match il est correct quand même. Hein? Il est correct. Le problème, c'est nous, c'est notre attaque. Oui. Et ouais, il faut qu'il trouve des solutions. Je ne sais pas pourquoi. Et j'espère, en tout cas, ils sont inefficaces. Un job. Absolument. Inch'Allah. Absolument. On va être derrière. Oui. À la fin de l'année, on verra. Merci beaucoup, Emile Saoulot. À la prochaine. Bonne nuit. Merci beaucoup. Merci. أتصور غورون. ماذا بينا نسولهم en vidéo, c'est bien, hein, dernier pour donner une bonne dimension et la chaîne كيني la chaîne نون زمر ما تسولهم on appelle vidéo أدعدي مديني مرة نون toute liberté voilà. النصر زول النصر الزول دام مساء الخير. مساء الخير. نتدوي ثقيا. مساء الخير. لا سلامك. الله يسلمك. أمك.
افكار لي كومونتير نيسيسير لاناليز كويس شيني تو سبيسياليست كومام الحوايج كاين خير نغا كويس خاطي حسن كومام تبعض مليح نعم تبعض مليح يعني تسنض مليح تمثال فوالا صح كل يوم يعني نحفظ يعني فايت مثلا غادي سوالا لا نسكيرو ماركيغ واحد 3 مع 4 تفنية إلى حضور السن مثلا غارس قدي تيزيوزو لا يعني الله يبارك فيك يعني تم غير عالية هضرا شو قلنا كاين تفكر تم غنينو هذا بوح يعني هذا الحاجة وكن كل حاجة أتنفع كل حاجة تنفع كاين ساكينك تجيري بلا اللي يربح ونيفو التكتيك يربح فيدو يربح نولا البون دو توش يفاسني سي ميم يتطف دا بالون ميم نتسوى يطفى بالون يبغى ريستيفكو جوارنا غير واكن غادي يلعب يعني ميم تكنيكمون يخمم تاكتيك واكن غادي يولي 3 بوان انت تدوق عارف بلي غادي يعني هذا الفيلم اللي حنا في صرا بلي الشامبيون نتاع ساعه الهيضه كتفوح بصه الهيضه كتفوح يعني ولا حد يسعى ان كلوب سبيسيالمون هذا النيني انا غادي يولي 3 بوا عقله كيف مي البروبليم كاين يفهم غير كاين لاجياسكا تاعوح اش الوحني نقاري الجي قارنا اش الوحكينك ونك تصنبرون في كان اي غير نهضر نتعاود اي نبي غنت كاينين هكذا ديما كان توت اسالي ديالي يربح بيلو يربح حيت تبرسي غير بلوس غوش تاكيناك مي بغي فيلو اي غير رديت كرارا بها ادي ساكوي طونزون طون لي جواري بس يصرف اللي نكون لي جوارنا سون ليميتي لي سون ايور طون طون ادي كرا دي عالكل اسيني ختيني تروح على ردين وغال دردا روح على ردين مي ولا بعضي اذا شلوحني كان بالون اسيس فهم سيرسا بالون القاعه هذه غلطين وبريتسين كيس ثلاثه ما تكش ماده بوح نكوني ولا غسكينك روحنا دروترين كوتي روحنا دروترين دموح بالون 3 جوار سور الكوتي عدادين وكد حمرون وكد سايحني فهم غانا كاينين 3 سن بغانا دروترين ارولا روح كشمال لي ديزويت ازل خمس لا ديفيرونس نوزني زرغالا بيغنتاشو البيناتي بيناتي دا محيان تورا نهضر فوتباليستي تاع فلاش ياسكا دي زريعه والبلاصري ماشي البيناتي غادا بحال نهضر فوتباليستيك ماشي البيناتي وين قسنا الفوتبال الاكاديمي ماشي سي با بيناتي وين نسند بالحلال وين نسند بالصح سي ان بيناتي بن شعيره الفالي با يخدم لاكسيون ني بوريان ماشي سي با اون بال مورت مي كومام لا بال اللي تي با دونجوروس باسكو لا وايد زاتس ولا مقارن تشوفتي روح يسميس زاتس يسكيفي يزمرت يجي يروح سو بالون يعني يتكرر البيناتي ميتينا ماشي سي با زار بيناتي قارن دار بيناتي سلا خير الغاشيو بصح بوتيت لي سونتيمون لاجياس كتميديش بقارن بيناتي يعني فوتباليستي كي عاود دينا بالغربيه مديرها بالون اوناريا يحفسها فوق 0 جوار يسكيفي روح ليسين وتي دي فيدارو جوارني هذاك يعني الاربيت اللي تيكوراكت ساكينه هاد نهضر يعني وناس في الحقيس الاربيت اما انا ماشي ترشو انا كاين الاربيت اللي في الصداقه هذا اللي كيفنا غير الفكره يلعبن ولا بلي اونيتي فور الساكينه كنت الياسما هذا التريبلين شي طوح لي زيفورنس نقول اذا كان يتراجعوا 40 دي مينيت كينك ما ولا بلي على توالير دي انت بغيت كرسل قدامه ولا حتى شيما تاكتيك يعني وادي في كيوا تيدير هو تيفكر به بين الماركت ولا حدا يشتكي ولا حتى شيما تاكتيك هكا لعب سوق الروي ولاد غادي 18 وتر داخل ماشي الفوتبال شياسكو ماشي الفوتبال شياسكو عندنا تقسيطني المفتاح
داموح فان كارير سينيور يفالي با تخدم هذاك النين كلي نحمليك زيزيك كردار غورنا تروح الحقيقه تروح مي فالي با خدمه شحاني لاجياسكا الياسمان نوتر كلوب سي با بيان اشتاقينا اشتاقين كنا سي تكالمي لي سيبورتور ناغ اكسيتيرا كل يخدم ما غير العفايس هكاكينا ça se fait pas normalement un ancien joueur مقور il fallait pas كي يجيو كون دراجيو هذه يخدم الشغل هكا كيما كيجي كان يقبل غير الحال يتعجب غير الحال تصير تصعد الفوتبول تصير زعما هو كان قرضي يقول ثاني مش طوحت نو الوغ ريسكي في سنين يفتح اون با بوليميك سور سا صح تشيني تديفون لي كولار مي كل حاجه الصوضه اللي تسمي ذاك النية ولا قال الصوضه اللي صحيح نو لو كان نلعب يعني مورال قدامه عطاني فاس كارطون روج وقلنا تسبوندي واحد كارت ماتش واحد كارت ماتش ولا حدا الوسط نيكسن باسكو في ثوره شراكيني قدامه نكوني ليكيب لنا والله ما يتبان يعني اكو ماشي ذا قدم لاجياس كوكينا بصح نغلفيت انك نزيرت نشطح يعني بريسيفن بي سون بلوس تامح ما قالت بريسيف على la fin de compte même pas une action de but il y a pas نخوص ان شاء الله يا سيدي ربي ان شاء الله شربي قدام يعني لي نوفو ريكوري كيماش داوين كاش عاد بالك غادي نخدم تخلويطا غادي نشوف اون ايكيب داموح باسكو اوبليجي نعملولاش ولا البوديوم غادي واعر مليح غادي واعر مليح اسيني لا ديريكسيون يفوك من ميزي بوان افيك لو ستاف تكنيك ما بين ستاف تكنيك انت فيلود وي الظن يعني عندي لو بروبلام ماشي يعني وكنا تقشع عنها ما قدر يولي ما نسي زميره انا يعني يقوم ديا فلاستوس يفوك كدي تفهم انت دي تبني ماني صديق نكوني بغانا نكوني انكس لونطرينور فرونشمون فوالا مي يفوك غير تفهم لنا اي غير ابسوليومون لا تاكنا صافي 5 6 ماتشات داموح ماركي ان بوت بلوس لا شامبيونز ليغ يعني كي نهضر في لا شامبيونز ليغ نكون ديجا الماتش ديال الماكرا ما تروماركي قرب يروح لو كان ماشي دوزيام ميطون يدلوكي وما بريمير ميطون زاين كنا يولي الماتش ديال الماكرا قدامو حديني الماتش يا يروح ماتش يا من كونتر اتاك ماركي الوغ تو فوك زيك القرار لاطاكي فوك الكرب فوك داكو مي فوك داكو صحيح فوك داكو معنى ذي غتولي لا تاكتيك تيكوا اللي يرقو كان تيكوا دي غنتي فالي با ميرلي ند السياقه الجهه اللي تيزيبوا عليه اكسيتيرا البروبليم ماشي لا ديفونس دابا لا ديفونس تلحو افيك تيزيبوا عليه ناقصون تيزيبوا عليه تلحو بشعير بشريفه يزمر هذه امورتي دينا يلا ديفونس مي المشكل اللي الفوكا غادي يفهم لو بروبليم لاطاك لنا غير تماركيارا هو كيد بروبليم لنا اي غير لاطاك تقوم ما قال يا خويا انا ما قلت ولا بلي وقينا ما كاين والو شخص مدليج انا كاينه كيمشطوح انا انوالي يمكن عندي سعود زهريون ديك السن ادي فريري ايوا لا ولا نكون باسكو انا صافي النصر ما كتستقسي هكا اكيد بوزي لا كيستيون كاين اذا شي تولى ضيس نيد لو فات كيتسانسيستين د ريكروتين بوينت توران دراجين بوينت طوبال بوينت نات بور لاتاك بوينت نيد هكا بوينت ديجا جوما ايتترا اسكو ماشي دايا يران ويدي لاني لاتاك ثورة فشلن شويه باسكو زرانا متيشكي تهكينا سنيد ودارتني رومبلاسين خطينا هذا ماشي نو اسيني فشلن بان واحد يفشل اسيني داينا بارتي دك يوجد الراجل كيش بما رتروفي سو لا توش وايضا ايوا وساني مزوره تماركين لي زاتاكون ياكي ولا حد كوسميت في الشامبيون موثنا داموح حاشا بانو حيفان دي بارادو الماتش نيل بارادو في غاسي ديال دينا كالكو ماتش ديال انتي يماركي
مي سينو بانو حي ديبان راه نفس الشامبيونات تاع الدم ديبان راه بالغربي بصح يخدم طون طون كاينك دي زاكسيون مي ديبان راه دي غنطي كايس ساكي الحقيس ولا حد هذا مو الزايد 18 الزايد تغال نرد فير نوزني مرثل اللي تخسر تغال الحضر بزاف نوزني تغال ندرد فير الى بور يعني اتخدم بالون تسودا غدا لي ديس اما انا مرثل دون ان كرون ستاد اما انا اللي بتير هنايا كتلي ضيف كوسي انت مع عمر حمادي هنايا بالون تجي ضاك شاون يلا تعدي نوزني صري غير تغال نرد فير ملياس ما تخدم بلوك دو بلوك يوني الميليو تيران وايض لا ديفونس بيان هاد الحونس لي كونتر اتاك ادرز الجو وادي غادي ثورة وثانسي هنا يفاق وهنا فهمت زعما موسى دي تاع ماني زعما يفقع زعما دي تاع كيري وكنا هادي سلحو شي طوح دقائق كاينه كدعمو حكا كاينه يبان لي 3 بوان وما كنوثني يعني ميريتين على لي 3 بوان لي 3 بوان دا ميريتين يعني البينالتي صح سي تا بينالتي مي بينالتي ماشي بينالتي كاين بور موا سي با بينالتي يزمر يعني كاين واحد 20% يزمر تصفر ماشي حاجه وحدك الا واعطي ديالنا ذا كاين الطوب شاتا كاين الا الشاتا كاين اون ديريكت يوفقي كاين ايفيكتيفمون سي با ان بينالتي بين كاين ولا يديش برك بس ان بينالتي باسكو لو ريغلمون يون تصل لان جوار الى 18 متر سي ان بينالتي واش كل هضره ترى اسكو يلونسي ديالي نعمك مي نكون ولا ان جوار de l'équipe de l'USMA, il sort de les joueurs de la GSK alors qu'il menait l'action. Hein? Il menait l'action. Donc c'est pour l'empêcher, c'est de l'anti-jeu, il est 18 mètres, ça s'appelle penalty. Voilà. L'action n'est l'un des joueurs تسالم. Et puis de l'action, le joueur de la GSK depuis l'action. Il sort de l'USMA. Donc il l'a empêché de façon anormale. Non. يعني كاين كيتوالي كاين يعني ترى وقت مغلي انه كاينين نوفو البينالتي لا جيسكا سي با ان بينالتي على كل حال فوالا باسكو زيدنا لو كان وليني مسفليدن يعني زبلنا تروح نبالك يوتيوب بدا في لي فيديونا دو جوار تزالن ووري طيفوا وين يرد بالون طالوناد وين يقرق جاريس الشيك بالغربي سرسق جاريس وين كنا قالوا يسرسي فوق الجير اللي يسمع الو روح نشقل نسين وما قلتي دي جبيل قلتي توشي اللي كرا لو كان في ليكيليبرينس هاد نيز يعني غادي يروح هادي ماركي يطيف على ليكيليبرينس يعني قريماني ساكنين يمكن تاوي غان بيناتي eh ben je tiens à l'arbitre qui pour moi c'est pas un penalty mais pas ni un penalty c'est nada moi c'est un penalty تنمرتيك النصر تنمرتيك تصل هذا تصل سراجون تنمرتيك d'accord يعطيكم الصحة on a fait 14 minutes تنمرتيك النصر tu as battu le record النصر دي لوكسمبورغ يسفهم مدينة الرئيس فوالا انا هديرها وياك أزول الو أزول لا سلامة سلمك لا سلامة لا انسى الخير انا ودي سوالا جمال قفقيس لا سلامك يا جمال صبام صبا الحمد لله يا ماك السقع قلب الحزنة في البحر حزنة والله ياك تشيضو منسيون قبل الماتش نعم تشيضو منسيون قبل الماتش أموا Après le match, il cherche. Difficilement, difficile. This عادي كان. This بالعمل السيف. عادي كان. هذا عادي كان. نستعدى. لكن نصر يعطيك الصحة. Nous avons le même avis. Les pénaltys. Mais jusqu'à c'est pas à 100%. Ça dépend de l'appréciation de l'arbitre. Pénalty على الحال. il est valable à 100%.
اي سي نورمال على كل حال هكا نكوني وانا نحسبيت ذا بينالتي مي اون بو سترومبي Oui, bien sûr. Il peut le siffler comme pénalty, comme il ne peut pas le siffler. Voilà. نكوني لي زاربيتر بلا السيفلي. انت يزمر تيسيفلي. Voilà. Mais le Segui, ça veut dire que Vilut, pour moi, a offert le match. A offert la victoire et Zéri. Oui. Elle a offert. Segui, c'est pas du tout une équipe qui a bien joué. Pas du tout, rien physiquement, ils sont out. Ils étaient out. Oui. La GSK physiquement, ils étaient bons. Donc, je félicite le préparateur physique. Un très bon travail physiquement. Je pense qu'il y a un problème au niveau du staff technique. Il faut encourager City qui est pour la direction. Je pense que le changement d'entraîneur début d'année est Ventura. Quand je compare Dumas, l'année passée, ça a l'attaque. L'année passée, il n'y a rien. Il était très bon l'année passée. Et puis, il y a une discipline tactique. Quand on dit 1-0 l'année passée, c'est juste Giaska. Allez, je dis, Segui, une mi-temps ça va, deuxième mi-temps, tout le temps la GSK, c'est Fawla. C'est une débandade. Ça veut dire pouce-ballon, c'est le RZS. Absolument. C'est pas, je pense pas que c'est l'effectif. L'effectif est l'Alice, par rapport à l'année passée, l'Alice. Mais je pense que la maîtrise de l'effectif, il y a un problème. Il y a un problème quand vous voyez Blarbi, Benouha, 2-9. Il y a un problème. Il était bon. Et là, je pense qu'il y a un problème qu'il faut régler au niveau du staff technique. On ne demande pas le départ, mais commencer le doute. 4 matchs de fait technique. Dans 5 matchs techniques, il y a un problème, il n'y a pas de discipline tactique. Voilà, le gardien, oui, dans le milieu de terrain. Gardien, notre dernière action, c'est de l'indiscipline tactique. Au milieu de terrain, comment c'est là-dessus? Donc, sur le plan moral, c'est un bon préparateur physique, il a un psychologue, c'est-à-dire qu'il est mort parce qu'il y a un problème. Mais c'est l'effectif, je ne pense pas que c'est l'effectif. L'année passée, on n'avait rien, l'année passée. Mais on jouait bien. Que l'on comme Tekis. C'est Segui. Alors, Kéma en défense. Je contre-attaque. Je ne suis pas obligé de gagner 1-1, de zérer, de Jordan. Voilà ce qui se passe. Après ça, il a juste quand il reçoit un but, c'est fini. Oui. Il est incapable de revenir. Psychologiquement, nous sommes très, très, très fragiles. Tactiquement, là, il y a un problème. Il y a un problème. Ce n'est pas parce que le Vélut, c'est j'ai que les résultats, mais je pense que la majorité des entraîneurs à travers le monde, c'est des jeunes. 40 ans, 50 ans. Oui. Donc, c'est des jeunes. Avec ça, on connaît les départs que l'entraîneur c'est au milieu de la mais je pense qu'il y a un problème. Quel problème du staff technique? Il y a eu le مشاكل dans la direction parce qu'il n'y a pas de résultats à long terme. Inch'Allah, prochain match contre l'MCO parce que c'est une bonne équipe. Inch'Allah, pour un peu voilà ce que je vais dire. Bonne nuit à tous. Merci beaucoup, M. Saoulot. نتكمل ولد السيولن وأنا ديال الأول أخلاق ذكية خاص يعني بغى هذا السلا قبل بعد سيد سلا سولفتا الدقيقة رجد أنودي سولا أصوض غرون يسول ديون حبس لا كومونيكاسيون بعد تساعدي un message ici dans des سول متسقار مخلوف شي يعرض ميساج بعد تساعدي وهذا شي بعد ديني ايوا الزول السلامة اكلي سيبار اكلي سيبارين لا سلامة كاكلي صافا صافا الحمد لله داش راه ديني لا شريك ديني غدا غدا نيا فوتبول نايد ان شاء الله هدنا وي 4 بوان سور سيساكي لنا كي ساكي البان بلي 3 بوان كان ردنا ويا ان شاء الله ان شاء الله
وين واش يدير يا ان بروبليم لا جياسكا وصاي كاين ساكوي تعجب على جياسكا ما كيقارن لا بروميير ميطون كي تعجب لا بروميير ميطون تلعب غير مليح غورك وتلعب غير مليح غورك وتلعب غير مليح اللعيبه فهم غير اللي شوا وفهم غير اللي شوا فيلو دنكيني شحال هي كنتراجع نوالي السونطر امشي تقارن لاكسيال اللي مكيدش النيس لعب بن شريفه وكان اللي زيرو يخدم بن شريفه ساكي وي كيني بور موا لي سبور اللي تولينا كنيون ترينا كل ليكيب سي ان اكسيال مقرا دار حساسكا اي ناس غوس لعب غير كيني ان اريار غوش تسلعب كيسميس اللاكس جو فوا با كيني عندنا في العرفيني ولا غير كاين اللي جون ميمار اللي انت كان لا شونسي 28 طون تساوي انت من مرات لا شونسي اللي جانا اي ما عرفنا بوين ذيغ وي فما الله ما فهم راكو كاين اباري لي شونجمون اللي دغا فيلي دني فانت ديريكت فانت لي ليميتين اباري لي شونجمون اربعه لي تاكون ارزات ميليو لا ديفونس ميليو ديفونسيف ولاش فما راك الله ما فهم راكو يدينا شفتي كيف نيا هذا بروبليم اون بلوس لا بروبليم كي سبوز لو اسما ماشي ليكيب غير بحال فما وي ونهضر راه في لي زاكسيون لو بيلان دينا شو ماشي ليكيب تسمى راه غير بحال فهي وين طروا بوين كان كاينا لانت الله حق ربي غير نزمر ساكين كنوايا لو كان كي تهضر وين قبل ما توكين لافون ديرني نيك في اسمي سميتي تقارن افلاس ما ميكيناش ولا غير كاين ليكيب يعني غير بحال تقريبا 3 بوين صايده كي زمرت نوطر على براسك والبروب كاين الله مزما ديري ثورا سي طرو تريني براني ضرا زميرا ديري غافي وان ثورا كاينه مي بور موا سي لا الشغل راسي كذا البريزيدون صاي يا بروبليم وا يا دموح كاين كيدينا والله ما يتبين الماتش وي خاطر ما يمكن لك يقدموه ما يمكن لك يجي ثورة مثلا ذا كل لعيبه راه يعطيك قبل نبارين بلاصه افريكان يعطيك ذا سي بون من اللي يزو خا طروازون قلانكش ملي طروازون يقابل قلانكش ملي طروازون يقابل لو شاشان لا وي دونك كيدينا وينا لي بروبليم كاينه الكوشينغ ازداوين لي بروبليم نظامي ملال وي بصح ديريكت ولاش لا ريزولطا ديريكت ثاني ولا راه كاين لي سيبورتور وساعه نلحق لي سيبورتور يا حبيبي ولا غنكيني افون لو ماتش لان دي سيبورتور غند دي بي دي تيكي 80 900 دينار يا حبيبي وين كتروح على الجير ذا ريسكي غدا غتيتي 90000 ومن بعد ولا عليك فهمتينا يمكن ولا غا مانيبيولاسيون مي يفتح اساس كاو سيبورتور يسعى الحق بيان سور هذيك وي اخويا شوي كوم كاين باغ اكزومبل كوم شوي سيبورتور ذاك كلوروب بارسلون حتى نو كاش دار من بارسلون اللي دارني طريقي مي بقى مسني كاع تخسر تيلعب كاين بيرسونيلمون ساتيسفيغ يلعب من بارسلون خا مالكرا تخسر مالكرا دار زرع عمي جيات كايا كاين مانيير دو جو يا كاين ولاش ماشي لا ذقر كان بزاف ذقر لا تسلك ربي الله خير وصاي ان شاء الله تنميرتيك ميرسي بوكو ميرسي وضايك ميرسي ليميسيون ولا شرابي منا تنميرتيك ميرسي بوكو صحيتك هيا بالسلامه اسوا غنون الو لا سلامك صبا لبا صبا الحمد لله يوسف سي فرنسا انواع يوسف دي فرنسا لا سلامك يا يوسف صبا شويه الحيض شويه نورمالمون صبا الحمد لله سمحي لي انا يوسف غاد ساعدي قبل الدوال غورك تساعدي انا روجسترمون اشاعات مخلوف ديال كندا يتسيد يسيول الصودره تساعدي روجسترمون الصودره هذا الشيء ديالنا اسيد نسل هكا قيم لي يا سيدي نسل
فوالا صراحه ديما واخيلا il n'est pas enregistré donc اصوات غورك يا با بروبليم كاد محمد نبا سيكيتيرا الماتش نوالا توك évidemment يغضاغك باسكو اليوس ما تجي درسك يعني اليوس ما سيكي زيرو ماشي يعني اللي تمي ريسبي على اليوس ما سيكي الماتش بوسيكي فيزيك موت الماتش تربح الجهاز يعني فاسيلمون صغار لي بويناكي ابري مون بوين دو فيني مون بوين دو فيني évidemment البروبليم ديال جهازك نظراتك سي لاطاك اقيا صافي 5 ماتش اكي ارثورا ماركينا ميم با ان بوت سي كاتاستروف 5 ماتش ماركينا ان بوت بالو اما تقدر الماتش بوساكي بلا ميطوني دام زوارو البرومي ميطوني سيركلين جويا بالو ابري دوزيام ميطون تبعثوك لي ماتش نجيرس كحسب لي برومي ميطون لعبهم بيان بوت قرغره بيان تصوصنا لي دوزيام ميطون بغارسان مي دي بوت دوزيام ميطون لعب انارشيكمون انارشيكمون يلعب ناض مي فغني ديماس تذكران صافي لا ان بروبليم اون بليس ساين كان بوين دو فيني كوتشينغ يخدم في فيلود ماشي لي كوتشينغ تسلعب دو افونسون ترى فري اون بوين دو افونسون ترى فري نو مون افين كي العقليه ماشي كيخدم ساعات تكشمض يخصك تكشمض بالنواني دو ناس تسلعب ديسيد من تسلعب في افونسون تشوف بالغربي تكشمض جومان تشوف بالغربي تكشمض بانوه مثلا مشي لعبنا امون افي الشماره ديريكتومون دوز افونسون رانيات هي الوقت امون افي الكوتشينغ فيرود انت تقن لي بوين ساكي وينات الجزائر كوتشينغ ولاش كيما راه لا ميطو خاصو يلعبنا راه بيان لا تلقى لي زوكازيون بضنا رانيات اللي تجوي مع ترى هو يعطينا الزغد يعني تو بروميتو صافا بون شويه كومان بون شويه تحسكني بلي لا شويه فدان alors que deuxième mi-temps c'est anarchiquement alors que qui قرر الفوتبول قرنك toujours deuxième mi-temps pour l'entraîneur à ce moment فيلود كل ما تحس فيه يخدم جهاز كدوزيام بروميتو الحراره حيت شويه صوبنا لي 18 متريتو ابي دوزيام ميطون تفقنا لاعبين هذاك وزاري لاعبين عشوائيا صافي مونافي كذا العقليه والتصور العقليه ويتبع غابه كاينين لا توشني لونترينور مزيت وتفوت ولا لا توشني لونترينور فيلود ارثروت ولا راه امونافي العقليه ولكن العقليه امونافي ارثروت ولا غير ابري الدواء غير بيلانتي لو اسما بون بيلانتي لو اسما سي بيلانتي فالاب انديسكوتاب بيلانتي جيسكا بروبليم كي سوبوزيت مورتنا لا كاميرا تسبان راه مليح سي سا البروبليم و 50 دي بيلانتي 50 ماشي دي بيلانتي الوغ كو لو كان يتمور يرفع عليك تخملوا كل لي زيماج توت لي بوزيسيون صافي الزما ديجا الزما صوالح هكا وي اون بليس الدوير لاكسيون يفتح فيها انا ربي تتصل لاكسيون نورمالمون امشي لاكسيون فينا اي ناس السكر كارطو يخدموا فوت السكر كارطو ما دام استخدام كارطون جون نو يا با دان كارطون جون فينا هذا كارطو روج تتمونسيوني سور لا كارت لا مان كروت تقول واحد 6 ماتش 7 ماتش سي ان جيست فولونتير الوغ كيكد ايوي سي ان جيست فولونتير معني كذا كارطون جون نو سا سفي بوس سكر كارطون سي في لي كونفرو داير يبان مي ما سترا كارطون جون نو سا دون با ان كارطون جون سي ان اكت فولونتير يقاس ان كارطون روج تمونسيوني ولا دي كونسي ديسيبلين واحد 7 ماتش 8 ماتش بون وتنهضر باش نختم كاين السوجي قرنك الميور ديفونس سي لاتاك كي قارن لي خزرتو البارسا باغ اكزومبل تقدر دي زاني 3 و 4 البارسا سي ديفونس العايه بيكي مقاره ولا شي ديفونس مي سي لاتاك اونور تماركي تحرك كل جهازك ا بروبليم سي د لاتاك لاتاك اون بليس ا مون افي فيلود ديو فار لا سيتواسيون ديني فاش مو يزمير لا ما داكيك ساعه انت بقرويس يصوت كان الواياكي يعني نورمال ديني كيما داكي صوضا داكي زمرا بور المومون ارتي هضر كشكل ماتش اون فا الفو غاني اون فا غاني نورمالمون الماتش يقاس نربح مي سي ميو دو فيدا لي سوليسيون الى تاكينيش يقاس دير اسك الزمرض اسك لا ليميت ادينا لي جوارك لا ليميت تنسن داكي سن كدار مي كي داكي زعما خمايس سي سا وي وان كارو جيسبر لي جوارك لي زاتاكو كامل دبي
امون افي كاين ثورا يحسب لي زطا كل قد بنا كثير ان شاء الله هذه نو فورميتو يزمر هذه يشطح العايه ماتش لا فاسيل كل قد باش ما هذا الجو ما لا ميطو هذا كتجي في برومي ميطو توجور لاعب سيركلينا بالي سواء في مسني باغ اكزومبل بن شاعراني انت رايح لعبنا بالو سيرو نيتو ما تقرف دار زيت هذه نيت موت جيسبر ديال في سوليسيون ان شاء الله وقت بغينا كاين يجورنا كاع اتفكنا بلوس باسكو لا ميور ديفونس سي لاتاك بص دار لاتاك ما تبغي داو ديني كاع يجبر فيه وتربح دارها يقاد صدو يربح لنا رزاق هو يعطيك الصحه فين تخدم هكا دوت فاسون يبارك ربي سورتو ما تصوتك لنا جورنال شاك صباح كش ما سور قيده كي فرنسا جورنالي ما روح اسوان ويدي تفارو جورنال بوساكي الوغ يعطيك الصحه مليح مي تخدم لي زيميسيو كاين شويه بلوز انفورماسيون يعطيك الصحه كتفربي فوس مشي قراكي بون سواري ميرسي بوكو ميتساولو هيا بسلامه بون نوي ميرسي بوكو بون نوي صح هيا بسلامه نكمل مثلا نص ساعه استيريكس بونجور استيريكس الو الزول عسلامة الزول استيريكس انوي استيريكس يوسف في فرنسا يوسف في استيريكس يسال البروفيل استيريكس هنا فوالا لا سلامك يا يوسف صافا لاباس والفلاح صافا الحمد لله اي اوبيليكس ام كيتيلي وي اوبيليكس ام كيتيلي صافا فوالا الفيلاج دي كولو لي فيلاج تعترى تصف لك هذا مؤسسه تعترى فكي تشكرها تصف في ميسيون كيخدم داكا ميرسي فوالا خاطر كنقارن اول ما وزيري فرا ما وظيفه ديالي كرا وي هو العالي دونك كاينين دوغالا كاين يطلب فيديو صافي لونطون خدمت ميكون ديال بيتين شي لا لا ستاد وي فهم الجوار قارضه يكون لي الزول نض ينبور ديالنا يلها مليح نض مونك دو كومونيكاسيون وي بصح دونك اشبع ربي زيك لا كومونيكاسيون ديال لونطرينور كل جواريين سي سا بوجيدي انا سي لونطرينور الجيريان وي ولا ريسي كل جيسكا شغل وثاريه جيسكا كيدس مي وكيش بربي تخص لا كومونيكاسيون وي فوالا شكيز مراك دينا الساكين نو يا بروبليم في لو جورنال كندينا وقت شاكين شغل كاين هو الفقره جرنا سور انترنت ولا شي بيغ الصباح تمقوله واش دينا في جرنا فقره غير وي ان توكا دينا بون سواري تسلمى في القبيلي مره وكدي سولني كلي ميرسي بوكو متساولو فوالا هازكا داغينا دوالي لو سوجي برا نسيو ان شاء الله ابسوليومون لا سلامك داكور هاكا بون سواري طلق ماني ميرسي بوكو ميرسي يلا انت رجلها لي مثلا وين دوميور ما فهم هذا السيولم انا نوين دوميور يدون الزول لا سلام الزول الدموع لا سلامك الزول اني وان الزول في الاول كيتسير لاباس والله صافا الحمد لله اخلاق الحمد لله جمال قنزرة قران في قرية جمال قنزرة قران لا سلامك صافا الزول في الاول صافا الله لاباس اقلا نفقع شي طوحه تنتكلم يمكن نزقلي انت كوماسي تسميض اقلا صميت شويه فوالا انت سميض انا سميض زي تعدى الناس ادلال تم قران تسوال تم شطوح قاضي مقاضي والده مشطوح هكا لا ان كرون بروبليم من بعد دي والده مشطوح فوالا من بعد تنتشو والله والله هكا اش بغا كان ديني غادم واحد في الماتش كي ديني امشي ويكي قاعد داني دنا مره بروبليم لا طاكيش تاكيفان سميرا يونا تيفر وي انك بغيت كان تصور غا ميساج يعني ان شاء الله هذه ولا الديريكسيون وي مسيو البريزيدون من لنا تسمى ثاكي جيسكا ماشي نابورت كال ايكيب وي فهمتي تسمى ما تيكزاجيرين لي سيبورتور يقارني لاقي سي با بور ريان وي صافي دي زاني تورا ونقول ريان ديتو سيدي هذا الصح اللي كتعاود على كل حال دي زاني تلعب بالمانتيات وري كوماسي تبين داك شي طحينات
معنا ما تكملنا كذا يعني انا ولد نوعيا بوان زيرو فهمني دي شباب الدنيا وي دونك فوالا الى قاد لي ديسيزيون ستريكت زرا كاين ريونيون جينيرال كنكشف يا ربي ان بروبليم كاع كويناتا ستاف تكنيك ام لونترينور هذا روماركي ثوري فيلو دنكيا شو ما كنصمد انا كي تتفاهمها ولاش نثناك الحماس نينا فهمتي وي ولا هما ضمنتوري تجري بلا لا ساكي باغ اكزومبل مثلا البوي تعقد البالون هاك الحماسني مره يتعقد جوار وغادي دوطا ديفونس زرا كيتفاهمها ولا هذه هذيك الساعه ان شاء الله لاطاكا ديال داكويا ان شاء الله وكي تقولنا كان جديد ذاك اللي زطاكويا كي هذا داوينا بليسي ليكيب هذا مو حق دينا كينيا الى سمانه كي هذا خبرني ريونيون جينيرال ناغزرا كي ديسيزيون الى قادرين تدا باسكو ما تكملنا كي راه كيني هذه يا راه مليح مليح سي انكيتون كومام سي فري سي انكيتون ميم سي ولا ليكيب تلعب تسوق ملي فولونتير مي l'inefficacité كاينين ساعات تسمى لا فولونتي سي با سوفيزون ساعات بغانا زريع بلي بغانا تفكر معنا يا بروبليم ان سيريو بروبليم سي با غراف ils ont bien joué ici c'est pas grave c'est ça هذا تخسر الماتش نول دوزيام ماتش نزماك نساعدي تروازيام ماتش كاتريام ماتش جوسكا كون باجي نروح الشامبيون دارنيير اقل بورسنتاج مقارنه ان شاء الله يعني نخبي حاجه جميل بورسنتاج مقارنه اقل واحد شامبيون اقل نصدق لي بوان ابري ما قلبت فيك لا سيزون هاك قالوا كنحصا كان الى اخره وي دا ولا علي هذه قلال هذه زباله قلنا الدموح بونسواري تنميرتا جمال يا صاحيتو يا بونسواري يا بونسواري تنميرتا ميرسي بوكو صحيح سلامة أكاكين أصوات غرون مثلا داوي موال أنوار الدسول النظام ماسي الزول الدمو الزول مسخر في الاول الزول مسخر لا سلمك صافا الله يسلمك الحمد لله عقلها بيان سوال في الاول راه كان الدمو كيتشكر مليح في ليميسيون اللي تخدمها تنمرتيك ميرسي كنت اوسي لي ديريكت اللي تخدموا داني سيتي زوزو باسكو كنت ميس زوزو شتا 19 ما تولي على فيديوني والله روح بطري بيان الله يسلمك كنشكر مليح مام يدينا ومداك ولا قد يسولنا قبل بارابور لا روفي بريس اللي تخدم كل الصباح باسكو دي فوا لان دي جورنون زميرات نتنطف وي ودي تبديها باغ اكزومبل الهدافه كليتيك والدي صغار وي ما تقدم هذاك كل صباح نتابع ولا راه شاكدين لا روفي دو بريس نسكت كان ليسونسيال باسكو انا با الدروا دو سكاني كلشي La revue de presse, on donne les titres, on donne grosso modo des chiffres de Boeing, voilà. Donc, معليش déjà c'est ça. Déjà même تولي كل les titres, تولي كل l'essentiel, c'est déjà ça. Voilà. دورا ما إلا نهضر في la situation جاسكا. شغل إلا قرا يعني إلا قرا لي سيبورتور تنفع لا عقل إلا قرا ستريسي إلا كلش كومبرون سي با فاسيل كلي مي داني إلا كان ندير لنا في الشغل. لو كان داعين مليله باغ اكزومبل اون يو لي بينالتي ني ديري نربح ديري باغ اكزومبل لا كوب دالجيري تيري راه بروبليم ني لو كان داكي ديري اسما باغ اكزومبل سينيفيكا راه بينالتي شغل اون جو دو مال شونس ميم ملي اون ديري ثاني يتلعب سي ان جو دو مال شونس اوسي يسعى الجهر الا قدينا الا المام جي اسكو السنه هي باس لي زيليمون لي بليسيور لي بينالتي ريفوزي شغل اون جو نتلعب ماشي نتلعب راه قارن قسنت ثلوفه في لاجياس فقرون جياسكا والسنه هيك والله راه غالي انت الثلوفه في جياسكا والله ماشي ديوت الاربيتراج لي بليسيور ماشي ديوت راه ما نهضر في ستاف تكنيك داشو تحوسني سيبورتر شو تحوسن اكثر بونش تاعي ستاف تكنيك كان بيان سي ستاف تكنيك بروفيسيونيل سال ابسوليومون لان دي تروك عندي غلطان لان دي تروك مي صاري c'est un entraîneur qui a fait quand même ses preuves, c'est pas n'importe qui. J'en suis sûr, Zik كتحوسنا كونت انترينور ثاني بويس ندفيلود
شغل اكني خدم مشاكل ثورة لا جيستيون ليسونسيال الى بنادم مثلا تجيري افيك لي موين دو بور فو ايت رياليست سي با ملياردير يديوس انا الحاجه ثاني تجيري سلاعقل صافا لي دون بون سونس لي جوار مزيت لانه قاعد يديبوي هادي تاويض انا على حساب زرا سي كيلكان كي جار شغل تخريطيس دايقي متصور كل مومون ولاش سميتوها الحاله ولاش نود بوين باغ اكزومبل شغل باش نودي فانا كيجيب ودي دري مني سارسيتني دنتا يبقى يسيي سوفريت قرب تصوبي سوفريت يا خويا سنجاس كواس عامين 3 سنين ذا شي بدل ما الشامبيون الجزائر داو شوف كلان دي شامبيون الجزائر شوف كلان شنو الشامبيون كاين ساعه ايوا كنا نيكزيجي دي جوانا حاجه سي جوار ديجا فنان ثورة كان يبدا الشامبيون تاع ثورة تكفوا لا فاز تبدو لا فاز روتور تكاليفين لي جوار اسعون اون ترافي فيرنال يا خويا العقل كلشي ديال غالسام كان يفو با بنادم تيفا على العقل كان كيتولى قدامو ثورة ما غلطش استغفر الله ده ولا لي الصواب نورمال فوالا وان شاء الله ثورة دوغال سافري دوغال مجياس كامل الجزائر كل حاجه تواسم كان ان شاء الله كي كان لا جي اس كا سي لا لوكوموتيف دو فوت الجيريان تما دوغال لا جي اس كا سام كانيس كلشي ديال غالسام كانيس ان شاء الله كلشي غادي قاعد بيان سور يفو غاردي اسبوار تيلوفا غادي قاعدين شي طوح واتاز لا جي اس كا يازلو الفوتبول اون جينيرال عندها هذه يوغال سي ان سبيكتاكل ان بو بارتو تروح هذه لي الماتش سي با هي الجزائر نروح تنولي خاص ماشي جي اس كا تنولي باسكو سي دو بون سبيكتاكل هاد في شطني مدانا تروحوا لنا البالون وسعونا راه الحق قولا ونسن غاينا ستين بارتي دو فوتبول لاعبين ربحان بيان تحملوا لي جوارنا تحسن يمدانا حملنتن ماشي هكا تورا لا انت سواعين تحسوني ما نسن با ما زعفنا كني لي سبيكتاتور ils se sentent rejetés ومن بعد بسيشيكمون سي فري سي ان بروبليم انا ما تروماركا في لي جوار تيلمون خم الناس لا بريسيون تلعب 1000 fois mieux à l'extérieur que domicile. Oui, ils ont des problèmes تلعب sous pression كيفاش ديال الوقت نتوما شو سنين Inès, j'ai des gamins. Pour moi, j'étais des gamins. Absolument, oui. Première phase. Vous étiez des gamins. Deuxième phase, vous êtes adultes. Absolument. Il les a responsabilisés. Absolument. Il y a un problème. Il y a un petit problème de communication. Parce que je vais dans des... وسنيفكيرا تصل لي ليبرتي شغل سنجيرا يعني سني كيسار يطيف فيلود يديجاجي لا بريسيون في لي جوار تيطيف راكم كي يخدم ديما باغ اكزومبل لا بريسيون في بوتي مانس بروتيجي لي جوانينس بوندون توت لا سيزون فيلود اشاك فوا باغ اكزومبل ما تهضر بون على كل حال سي اون كيسيون بيرسوناليتي داران شاك انترينور يسال لا بيرسوناليتي نينس يسال نينس مي دا شو Voilà, il faut du temps, il faut du temps pour que la machine prenne, les joueurs. Parce que maintenant, on remarque même à chaque fois, il y a des changements des 11 minutes. Il n'y a pas vraiment de stabilité. Même cette année, tu as vraiment la paire, même des lax. Des lax, des fois, il y a des c'est pas évident d'avoir une paire, surtout pour les mecs blessés, parce qu'une Inch'Allah, elle durera le plus vite possible. Et c'est pas évident. Même là, j'ai un scanner à couleur, il y a de malchance. Et je pense que ça va passer quand même. Il a rien les supporters à faire. De toute façon, un pied qui parle, la communication, j'ai un scanner à couleur. Juste, il a une bonne cellule de communication. Il faut vraiment y aller éviter parce que ça, c'est très important. Même les supporters qui ont une vision claire, il a une communication régulière, plusieurs canaux de communication. Il est un chargé de communication. C'est quelqu'un qui va. C'est un chargé de presse qui est le relationnel parce que les informations qui viennent n'importe comment même les conférences de presse sauf le rachat c'est un peu dommage non mais ça entoure une série de communication elle commence à réagir surtout la page Facebook c'est que t'as un peu des informations ces derniers jours surtout تخدم شوية زيك bon c'est des moments il y a des périodes il y a une nouvelle cellule de communication خدمن أين زمرن pour le moment روند الصوت الوكيل voilà de toute façon كنا سنين شريك ملالة سنين فوالا سنين إلا قد يكملين يخدم
سي با فاسيل ولا شنو دينا نسهل. انت يا خويا يوسف افيك ان مود جيستيون ديفيرون باسكو ساير il est pas venu avec des milliards on peut le comprendre et Youssef avec les moyens du bord il a essayé de faire quand même. ولا يا خويا سنجي الوقت يقلقان يفو الى الغاشا تكسر لا بريسيون في لي جوار مازال لا نوكا ديك مشطوحن لا نسالتو ديك ساعه ليكسبيريونس ما مثلا هذا كم يونان بن شريفه اونيتمون يونان بن شريفه سي كالكان ديك ساعه ليكسبيريونس مي مالوروزمون تنسوا chaque match je sais pas je comprends pas chaque match il perd ses moyens il fait des matchs والله توهم يعني ما كيكس تلعب تيتولار كيش comprends pas هذا التفصيل مليون تيديكاج هذا التفصيل مليون تيقول تلعب رك بالون ديال القاع مي تيطفى في سونطري on dirait un problème de responsabilité que chacun dégage la responsabilité surtout Ben Chérifin j'aimerais bien par exemple qui puisse revoir un peu sa copie parce que quand même c'est pas évident à chaque dernier match le joueur de quelqu'un qui a ballon avec toute son expérience c'est qu'il y a quelque chose qui cloche quand même. Oui. المهم est-ce que c'est un constat est-ce حالتي ولا داك là c'est tout le monde qui a remarqué. Oui. ميرسي تسولوا حتى دامو عطات في ميسيون هناك ان شاء الله غتكمل ذاك كي والسلام عليكم. بسلامة صح ميرسي بوكو. صح سلام. يضي لهن شرق العالي مازال 20 مينوت الولد يسولد ميساج فيديو ومن بعد يحبس عزول لا سلامة عزول ميمو لا سلامة شعبان النظام لا سلامك شعبان النظام ميم واحد كينا دينا الصح ما يكاكي ولا تقول كنا انزغ جياسكا ولا تقول صبابا حب شويه ونكيني يعني اللي جوار شويه تقول انت هذا على شاك فوت يا راه بالون اثرنا بالون الكارديان شفتو بن شريفاني اكيد انه خشيش كي بن شريفاني تقول يوغا تقول ذاك زنك ذا شي عجبن سي لا تروازيام فواتورا ايديفا بن بوط يرد بالو سوقروي فوالا تولد والله يسال كوراج اخويا سوقروي ما يديري لا لو بريد عرفتش حسيك بن شريفه ويا تتبلونجون فوالا ولا عرفتش حسيك بن شريفه نذكر صبالو يسحسيتك جدو جوار يدربلي لكن يدربلي ثاني سوفا دبالو سوفا دبالو لا لي جوار سنات لي بيرتيف avec Franck Dema quand même كيفاش نشطح لا ليبرتي ديال ملي كنسني هو كاع سيرين الماتش باش ساكيولا نورمالمون جياسكا باسكو تسمو خويا لاكسيون او بيرانتي ابيرانتين سنيوايا ابيرانتين غاتي ويا يارا لاكسيون المفتاح وتيوايا يارا شو دير انا سيدور نكون جياسكا ويا نرا ايش بيا ربي نورمالمون يقدر بليكي نيوز لا لوا ان الويارا لاربيت تقول الويارا لاربيت ديال الستاد اتويا لا كاميرا يجمع لا فافا هذا بليكي شويه كي وي اخويا شاك دينا كاين ارجع كي خاص تسبوندي فوالا سي لا رياليتي باسكو لا سي لا لا جيس كم وي نو سي كي غادي يحيي ميرنا ولا يعرك ما غاميمو باسكو سي ثاني تي وساكني لا فاصون دي سافا با فنادم مني سافا با وي ماما تي ثاني تي وساكني ولا زرا دار يكوي ديريكتومون والله بيان سور وي كوميم ولا عرفتي مشيتي وساكني يزغوي ولا تيتان نزغي وي سيتو بزاف نايا كون ربي عايملي السمانه قاعدان تعاود ما نعطيك انت كي لا زين انا غدياره تغير نغدياره نسمكنا نغير ثور نغدياره وي ان شاء الله فوالا جيسكا الماتش باش كيروح كان هكا كل صد نقرا كل ولا راح انا الماتش كان جيسكا غطر عندي اساس فهمي فيلو كان نفهم هذا قفايس نايا ذي اللعب ماشي ذي اللعب كان يوكنا نياب ثورا نبغى نياب كنا نربح هما الماتش كي ام سي يو السنه ما زدت نربحها اسلتني نامي مول الماتش ام سي يو وي السنه ما نربح الماتش ان شاء الله بريباري بور لاني بروشين يا با بروبليم لاني بروشين فوالا تنمير ميمو تنميرتي ندوار بينيهان فيف لا جياسكا توجور افيك لا جياسكا فيف ملان
فيف لا ديريكسيون ترجع جياسكا تنميرتي ميرسي بوكو من السولو هيا بسلامة شعبا نظن ندي سولن ثوض غنون انوي بغانا نديوون مازال 4 ساعة مازال 4 ساعة أزول أزول سلامة حميد واخيلا حميد أزولك في الأول لا سلامك حميد صافا صافا لاباس صافا ولاباس مي افيك 1-0 شوية سي رولاتيف فوالا عشان خبطنا مو سي سا الفوتبول بيان سور سي دوماج الماتش يقول لي بلي دمو هذا يصفى الله ربي تغيفو بلي الماتش بوين 3 بوان مبروك عليهم من يكون يلقى نخدم في طرافاي دافونتاج فوالا اش عندنا على غالب اون فات الماتش كيشبه ربي الماتش نرجع ils ont bien joué mais pour marquer un but il a un problème toujours mais c'est inquiétant quand même c'est inquiétant شحال لي ماتش تورا واحد من 5 لي ماتش وكان بيوت il manque quelque chose il attaque net c'est pas la question du joueur c'est un problème il manque quelque chose je sais pas peut-être c'est la tactique peut-être je sais pas j'arrive pas je suis pas un spécialiste de football il manque quelque chose il attaque net il faut essayer de comprendre يكون نحار تورا الى دراجي وي لي جوار كيدكونا كاين اتنكاليفي وتنسلعفن رابيدمون مي لازم رانا نبدلن كرا فوالا انا ما تكاليفين ويداك ني درالي سيتي لي لا كونكيرونس ميم لي جوار كي قال انا كادو قال نفهم كان نسال ابسوليومون باسكو دو il faut dire la vérité il y a quelques joueurs après on va pas citer les noms et puis si je dois le niveau national oui faut dire la vérité quelques joueurs voilà c'est pour ça de la concurrence il faut donner la chance oui il y a oui mais c'est jouable d'un mois مازال 15 matchs plus match qui de contre bien sûr c'est la moitié du parcours il مازال ثورة كاع كي تزوار هاد الكوالي ونا كاع الماتش كيفولو بلي دان مو يفوكس دون كيك جور هي الماتش MCO absolument oui parce que من ربحيت انا ربحت 4 بوان absolument 24 points de Mohamed c'est bien c'est-à-dire on نوري البروميير يساوي ك 5 points d'avance c'est pas beaucoup 5 points absolument ils peuvent être rattrapés bien sûr يانو سي ربي تكشمل المشاكل المولود ديال الجزائر تكشمل المشاكل دونك أكدنا كان صح موحد زيد ابارتير دو ماتش كي نواران اديفين شغل اديفين كلشي موحد باسكو كي تسلا معايا سير وهران ساعد نتفوا بوهران باش دروتا ابر ماتش روتور ديريكت كونتر سي ار بي وي ماشي سي ار بي كونتر النهد فوالا ابر نفر بسكرا تنشون لي بروبليم دي نقولها après c'est 2 matchs de suite تيزي وزو c'est parado c'est-à-dire il y a en tout il y a شغل فريمون كي دينير 16 بوان جو قدام واحد وي واخد من حساب فيك وهران حسين داي ابري 9 سنين تيزي وزو ارنياش ما دخلنا بون ريزولتا بسكرا سي بور موا دي بوكو صح التورنون شامبيون جي اس كا جو تو با دو جي اس كا Ce qui est bon, c'est que les matchs كاينين تبينن سهلين تبينن باسكو الفوتبول زريضامي تبينن سهلين وتبينن سهلين يماهات داين ريجن لا جي اس كا اتبريباريهم مليح لي نوفيل ريكرويا كاينين باش هذيك شمن دون لو بان دو رونكونترينات باش ومن بعد من فوق لي ماتش كيسهلين سورتو ا دوميسيل اتزمير الزات اتقابل تمليليين يعرض فوالا اكزاكتومون باسكو كاين كي ضد محمد كاين جو فوا 16 بوان كاين هضره كي تسمو سنين و 12 طرابو il y a 16 points sur le tapis il faut les gagner il faut les gagner هذا محمد شغل 2 ماتش انت لعبت تيجي وزت تفضي وانا درنو 2 ماتش c'est-à-dire au moins minimum سنيني 14 بويلاق هذا ناخذ ماتش اللي بسكريا سيد 4 قد نربح تيجي وزو تخمض على حسابك جياس كتي لي البروميير
وي ابرا كيدمو انا ماشي قال لي اسمو رياضي كان الجستنيك خمامني مفتاح فوالا وي شاد خمام الجستنيك بون نهضر في الاساس نسيكرات القيمه باسكو شكاني خدمنا جيست لا غالب علاش دينا دمو توري فو با مازال كاين يجي لي سبور دمو واحد سانسيرمون يجي لي سبور pour te dire la vérité sur mon avis il manque quelque chose mais c'est à l'entraîneur de trouver c'est quoi le problème l'attaque après pour trouver la solution c'est le khadma d'un واحد il faut travailler l'entraînement il faut baser في الحوايج je sais pas qui je suis pas un entraîneur mais c'est lui de trouver la solution en plus il faut travailler sur le côté moral d'un واحد moralement solide absolument après نقول لهم واحد il a comme d'habitude il a قاني لي الفيرسان يفو يزيد يدم واحد ماتشي ما يخسر كان هاد الصالي نلقاه نو سي ماتش دو فوتبول خسروا ضربوا الى قاني لي يسند واحد انكوراجي دا هو العالي انكوراجي فوالا باسكو دم واحد ماتشي ما يتربح جي اس كنبقاو نحمل جي اس الا ما تخسر جي اس كا ديفينوني يحمل جي اس كا دي مومون ديفيسيل باسكو تشكيل ربح حتى واحد ثمره نروح نشرح المغاربه ناخذ المومون ديفيسيل المومون دو لا دولير نت فين تدير لي فريز بورون او ولا اسمين الخارجيه اسكا وي داك انا دم واحد دا سوجي قد بطن دي تاعي الشيء ميرسي متسول كوم دابيتيد بون كوراج دم واحد في الشيء تنمرتي ميرسي بون نوي bonne soirée pour tout le monde. Ça, merci beaucoup. فوالا مازال غير 9 دقائق تفك تدويلت لنا غادي يسيولو انكارو دكون ما تبغى ماذا يسيول هذا نفك ازول ازول لا سلامة مساء الخير في الاول مساء الخير لا سلامك يعني هو كاين الحكيم سي فرنسا حكيم في فرنسا لا سلامك يا حكيم الله يسلمك نكسرها بروميير فوا نسويا بلا سلامك كان نفكر مون بوان دو فيو كيف تسكن نتلقى ونشاري من سي اللي خسر جاسكا والله وي يا لي تيموا وي صوير اون فامي وي لا سلامة نون كيف كانت تفكر هي الحوايج زرعت ديال الماتش كينيا يعني شحال قلت زراغ مي قاتي دنيا سور ليكيب كي سي با بون يعني فو افيك لو طرافاي سافا ساميليوري ابسوليومون الخدمه دي تساوي كلش هو العالي واه الوغ كينيا انه الماتش كيني باغ اكزومبل يعني واحد لا سيزون يجي ماروك شويه حمرون ils donnent pas le rendement à يندير يضرا ياسين بلاسور بالك دايني يتيجانا كيقول شويه ردفيره يا يو بوندون اون بيريود يصاب بليسور اسكو ساكي واه سي فري يصاب بليسور بالك دايني تيوخم الطريقه اللي قيم شطوها في البون فوالا قد سي شطوها تحوج الى تيلمون ميم طافني بليسور لي زيلين غاك وصار لي زيلي العايش كوا ساكينا دي فوا وناث بن سايح يخدم دي فوا هذا خمام بون ماتش دي فوا هذا راتي الماتش ينس اللي با ستابل وي خاطر الحوايج كومام ما كيفيرمي اون ديفونس ما كيفيرمي اون ايكيب هكاك دوكي الناس دفير يقا ديك تمض لي زيليا وي يكوني لي زيلينا مالوريزمون وسعنا لا بينيتراسيون ويتفنا بالون هذه دريبلي غادي يخشم وي دي جوار دو بينيتراسيون وفي النصارى ابسوليومون يندي حمروني في لي تروكاكيا شتي ديالنا كاينه يندي يصار لا فيتاس توجور يتشمد هذا يروح من بوينت من بوينت كورنر هادي سونتر ما دي سونتر كذي بوينت كورنر تما السونتر اللي دارير لي دو دي ديفونسور يتراسم مي ما سونتر يجيك سونتر زغدان بن شريفه اكو
Aït Abdeslam Aguiné, Aït Abdeslam, il a raté tous ses centres. Il centre devant. Il centre le point de corner, mais je fais du centre, le centre derrière le défenseur, c'est compliqué les choses. Il centre, dès qu'il chute le centre, alors le défenseur, il ترامبالين فاسيلمون إلي ندير والسوتريوت الحاجة هادشي تسمكتي سي تري امبورطون إلي ندير لان دو كرون جوور أفريكان إيسي نروح كل يوم أينات إلا أوتشي جو مو سوفيان تري بيان أوتشي وحدس يتموبيليزي ليكيب سورتو مالا لعبن ذاك داين توالي أكازاتي وحدس يتموبيليزي تيسوان 3 اللي جوار ادفيرس تاع السنت ولكن يلاريف اسنير ولا ديفك بالون يوينات ومن بعد ربحن فيستون ديالني وعارف فيستون وتشي يدير اصدق بالون في بلوكي ابري لي ديفونس تونا الديفونس سوا ديال لا فوت سوا في ديكالي بعض لي جوار ناك تزيناس تسوان 3 لي جوار 3 ديفونسور تاع السنت دنتا ومن بعد ايني زيني يتسجل ومن بعد يخدم لي كولوار يويض يتسجد لي كولوار يويض فوالا ان كرون جوار مالوروزمون يبليسيو تفاند لي فوتو ينسي لاباج فيسبوك ينسي نسوالي ساكاكي سامباتيك سي كيلكان كي تري كاروايون مازال يتمورتيس يتفين يتمورتيس وزرغا هو ما يلعبنا خاطر il est là, il est calme, il se calme, il a page Facebook, assinini happy مكاسنيني ما يسلاق غادي مات كوم بارازار هكاكي اسنيني بون اني بيست ويشز فوالا وكيد اوتشي ما فيستون مالوروزمون يروح ديرني دون دي سيركونستانس دون دي سيركونستانس ارتورا مازال وتفرا وزرا ما تفرت مسدسنا خاطر ويا نتا يوعى موشن وقتيشني سي دي جوار لي جوار افريكان سي دي جوار بويسون سا لا فيتاس il pèse sur la défense ça y est les défenseurs ils sont puissants physiquement ça la vitesse alors ça y est les défenseurs alors لو اذا قارناك بن خليفه نقول سورتو اوتشي وكفيستون لعبنا نطرق رول دي تقولنا دي لافونسي دوبوي ما شفهم 11 matchs sans défaite. Sans défaite, ouais. On a la saison عدان واه ثورة إني عداني عدا في النتيجة أنا نخمم شرطة حار الزات نزار ذا شيء قلنا زاتنا كسيت ويا جوماني ويا الماتش اللي غيلعب قلنا ويا في كونتر بالسكران اللي غادي نادي ثمور في فاكونس كشمع الستاد ويا جوماني يسعى ان بون ستيل دو جو ماس كاع بالون C'est un très bon joueur, absolument. Ouais, c'est un très bon joueur, ouais. Il a un style de jeu, ساينا بالغربيه كيك بانوح بالغربي بانوح الكراس ندير لي 18 دونك نسوقرو غادي يتيري وساينا راه يلعبنا بالون فريمون كي تشوف بالون يديك شمسلال هذه دريبليا لي جوماني ويعطي كونتر بالسكرا الناس دكا بالون تيكوفري سواء ديال لا فوت سواء كيديك على جوار ما تقربش زعما كي تسواني جبده في الزيديه يزمر دي بور ديال دي سونطرون يسعى دي كاليتي جومانيا الوغ هذا جوار منا مي يخص تي جي اس كا وي يخص تي جي اس كا الا قلنا جوار كي عندنا كي تقولنا التونسيه كي دراجه كينا هذا ماكينه الستيلا كينا اصدق على بالون لو كارد ما في ما يقردك بالون غادي كوفريو لي ديفونسور ديجا دايين لي ميليو تيرا دايين ماشي كان استقرا بالون تلقى اما كي يخدم لنا لي جوار كينا سي دي جوار دو ديفياسيون ام بانوح ام بالعربيه استقرا بالون سوا في ديفيكاسيون قارو ينا استي دي سافسي وان تو سويت كان غادي روي وزمانا كاردينا بالون غورسن وي ابسولومون فوالا ماشي عدادي je sais pas pour chez Fioren je sais pas la tactique l'entraîneur et ça va pas du Buni démarrer bien
يتدريبلي يتستيري مي ثقرا يقفل في الزرار كزرار يشونج ياس لونترينور امضايق نقول غير جو سي با وي ابسوليومون ولكن صافي الدنيا بارابور اوت شوز كاين غير لا دارنيير فوا هضر ندف بالكلام كاين يرجع بالكلام ما يغيدز مع حد هو ان بلوس ليكيب دونك تيزيبو على بيسيا بالكلام ça rendre le service pour la GSK. C'est un يقارن في التسويق بالكلام c'est un international يعرف كون يلعب لا كوب دي موند عدا ماتش تاعي عدا في النقضي يعرف سي في عدا كونتر الالمان كومون لا غراند ايكيب d'Allemagne يقول ديز رحنا برسك لي برونوغاسيون سي بالكلام كي جوي ماتش Absolument. Alors avec son expérience, il y la saison dernière, il y a Sherif Medlalok Bouzidia, il a il a joué un grand rôle pour le maintien de la GSK. Absolument. Alors, Rassi Ghlav, Zmras Nsemah. Absolument. تنمرتي كنبغي درتها قالت الوين هذا الوكيل اللي حاجه راح نفتحها سيدنا روح يخدم 2 زيرو غراف يخدم توجور 2 زيرو يلعب توجور كونتر لا جي اس كا شاك فوا يلعب كونتر لا جي اس كا يلعب اغريسيفمون يحقر لي جميل غادي كاريمون حقريتن بروميير ميطون يكث بن سايح عينانيه باش فما فيه لاكسيون يوتيس الكود دارهم كارد وي لا بروميير لا ريان دير Oui, la cara. Oui. Oui, la cara, bien sûr, c'est des gestes anti-sportifs. Normalement, déjà, de première mi-temps, normalement, des gestes, il y a un carton jaune. Alors, deuxième mi-temps, alors là, il a fait une faute très grave. Oui. Avec Sodaris Benouh. Oui. Sincèrement, il a mérité un carton rouge. De toute façon, normalement, elle doit y les vidéos, la fédération algérienne, elle doit y les vidéos, il va être suspendu. Déjà plusieurs fois, malgré l'arbitre, mais normalement, de la télévision, il va être suspendu. Il mérite pour le geste. Il mérite, mais je sais que tu vas parce qu'une qui est مفتاح مثل la région. ايه معليش تورا اون فا انسيستي طرو انفسخ من قبيلي لا نتسادق قبيلي صناب لك مصدر جونو ولا قادر يقال الميساج في واضح وي نفس هذا بروبليم شي قلت هذا بروبليم تروح دي جوسكا معليش حكيم داين النتيجة ماشي حاجة كتير انا قلت النظام يعطيك صحة غير الطرف الخدمة ميرسي يعطيك صحة ميرسي بوكو ميدي كاريزنا بوناني الى جي اس كا كل سيبورتير الناس ميرسي بون نوي على خير سلامة ميرسي برد التكرم تقويت قمت قميد وندكيني قمت قميد غف شحال غف 7 غير 4 أخلاق ذاتي يقول إلى 23 زور يمكن لطس يقول شاب بليزير إذا نخدم تدبيل تكنيك تدبيل تنون تدبيل لي سيبورتور لا جيسكا سورتا ما نغلط بوابعة ما نوزي تعدانا راه تعدينا سكا نولي تيغني هي اون ميثود اللي ما يبغى هذا يخدم لوروجيسترمون يبغى هذا ديني كاش حاجة أغتي دي ساعتين أغتي دي شجاع سبايبر أغتي ينروجيسترين أغتي دي شجاع أغتي دي ساعتين إليا أوكان بروبلام يتزولتي دي تدون وديرني مازال الخير بزاف هذا الدناويت وديني من فوتر بوان دو صغرا كان بلي تكتي وين العالي سمحت سنتنت كتبني مضبر الله جيزكا on le sait un peu نضرب لشريف من il donne ست تمزوط اسبوعين ما عرفتش كنا غندير لي سيبورتور داشي تقارن يمضبر النظام اللي يتبعن دونك ما فهمتش حاجه اثنيا هو
وبيان سور لو كنا نقدر تصير تربع لا جي اس كا اتنعيون ستيكيون العالي اتنعيون سيدي غني ستيكي العالي اون طونك سيبورتور اذا قد نسيت ليكزومبل بلي نحمل تربع تاكيني ماشي اتنخدم اعكارا الى كونطري انسابسي فلاسن وين يتسلسلن غاف تربع تاكيني غضبر تيجريما نسرد داود تيجريما داود الماتيريال خدمايا غبلانه لي ماتش اللي صار بيطر وين يخدم عكار تسواعين دونك ماشي ديال تتقابلن الى قوم تنسفسف فلاسن عندها تبعت نحمل لي جوار اكل بغون يدي عندها الزاف تصازن وتيلي ستيت اون ايكيب دو ريفيرونس ماذا بينا ليكيب النار ريالي دو ريفيرونس اما ذاكي الجزائر اما يتمور التفريق الى موند باسكو لي شامبيونات دو كلوب شامبيونات مونديال نتسقام دو كلوب دونك نظن الله يجزاك ادو فرار سربعتنا دونك فوالا هو كي كان يبغى هذا وني دينير وني جاكم ديال خلنا هنا سورتي مايلا ونيتوبليجي هذا نحبس نويز يدي سكريتيك نامبورت كال كريتيك ما بلغي ما يكريتيك ديالنا اللي في دي زارغيمون هكا يزمر الناس ارزات الوكيل كان يبغى في الدنيا ولا انا ندير شويه لو توب شاتاكيني ومن بعد اد اونيني جاكم ديال خبز هنا ارتفات